ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد ۋە نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەكتۇر. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. بۇ قېتىملىق يېڭى ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۇ قېتىمقى ئۆتكۈزمەكچى بولغان سۆھبىتىمىز يېقىندا ۋەتىنىمىزدە مۇشۇ بىر قانچە ھەپتە ئىچىدە ۋە ھەتتا بىر قانچە كۈن، 28-ئەڭ ئاخىرقى ۋەقەدە 28-چىسلا، يەنى ھېيتنىڭ بىرىنچى كۈنىدىن باشلاپ، بۈگۈن تۈنۈگۈن ئەتىگەندە قەشقەردە خىتاي موللىسى خىتايغا بولۇشۇپ بەرگەن، خىتاينىڭ داۋاملىق نۇرغۇن باياناتلىرىدا خىتاي ھۆكۈمىتىگە، خىتاي دائىرىلىرىگە، خىتاي تاجاۋۇزچىلىرىغا يان باسقان ھالەتتە مۇجاھىد قېرىنداشلىرىمىزنى قارىلاپ كەلگەن جۈمە تاھىر، جۈمە قارىغۇ دەپ تونۇلغان بۇ كىشىنىڭكى تۈنۈگۈن ئەتىگەندە ئۆلتۈرۈلۈشى بىلەن ئاخىرلاشقان بۇ بىر قاتار ۋەتىنىمىزدە يۈز بەرگەن ۋەقەلەرنى ھۆرمەتلىك، ھەممىمىزگە تونۇشلۇق بولغان جامائەت ئەربابى ئابدۇلقادىر ياپچان ئاكىمىز بىلەن بۇ ۋەقەلەر ھەققىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەپ بەرگەن ئابدۇلقادىر ياپچان ئاكىمىزغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. خوش كەلدى. خوش بولدۇق. خوش كەلدىڭ. قەدىرلىك قېرىنداشلار، بىز ئالدى بىلەن سۆھبىتىمىزنى باشلاشتىن بۇرۇن، بۇ بىر قاتار ۋەقەلەردە، بولۇپمۇ 28-چىسلا ۋەتىنىمىزدە، يەنى ۋەتەندە خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زورلىشى بىلەن، ئەلۋەتتە، بىر كۈن كېيىن ھېيت قىلدى. سەيشەنبە كۈنى ھېيت نامىزى ئوقۇلدى. ئەمەلىيەتتە 28-چىسلا دۈشەنبە كۈنى ھېيتنىڭ بىرىنچى كۈنى. بۇ كۈندە قەدىرلىك قېرىنداشلىرىمىز، مۇجاھىد قېرىنداشلىرىمىز بۇ خىتاينىڭ تاجاۋۇزچىلىقىغا قارشى ۋەتىنىمىزنىڭ يەكەن ئىشقۇل يېزىسىدا، ئېلىشقۇل بازىرىدا، بىر قانچە كەنتلەردە، باشتا بىر كەنتتە باشلانغان بولسىمۇ، كېيىن يېيىلىپ، بىر قانچە كەنتلەردە خىتاي تاجاۋۇزچىلىرىغا قارشى جىھادىي ئەمەلىيەت ئېلىپ بېرىلدى. بۇنىڭدا، ئەلۋەتتە، خىتاي دائىرىلىرى ۋەقە بولۇپ بىر كۈندىن كېيىن، ۋەقەدە 13 مۇجاھىدنىڭ ئېتىپ ئۆلتۈرۈلگەنلىكىنى ۋە ئۇلارنىڭكى تاجاۋۇزچىلىق قىلدى، بىزنىڭ 30 نەچچە ماشىنىمىزنى ۋەيران قىلدى، ئۇنى قىلدى، بۇنى قىلدى دەپ، بىر كۈن كېيىن ئېلان قىلغان بولدى. ئەمەلىيەتتە شۇ ئېلىنغان مەلۇماتلار، شۇ يەردىكى خىتاي دائىرىلىرىنىڭكى ۋە ئەتراپتىكى ئاھالىدىن ئېلىنغان مەلۇماتلارغا كۆرە، ئۇ يەردە ئەڭ ئاز بولغاندا شۇ خىتايغا خىزمەت قىلىۋاتقان شۇ ساقچىنىڭمۇ بىلدۈرۈپ قويۇشى بىلەن، بىز جەسەت توشۇۋاتىمىز، 120دىن كۆپرەك ئادەم ئۆلدى دېگەن مەلۇماتقا ئاساسەن، بۇ يەردە ئەڭ ئاز بولغاندىمۇ 120دىن كۆپرەك كىشىنىڭ ئىككى تەرەپتىن ئۆلگەنلىكى مەلۇم. ئەلۋەتتە، بۇ سان ئالدىمىزدىكى كۈنلەردە تېخىمۇ بەك ئوچۇق ئايدىڭلىشىشى ئېنىق. بۈگۈن ھازىرقى ۋەزىيەتتە ئەڭ ئاز بولغاندا 120دىن كۆپرەك كىشىنىڭكى ئىككى تەرەپتىن ئۆلتۈرۈلگەنلىكى، ئۆلگەنلىكى، قايسى تەرەپتىن قانچە كىشىنىڭ بۇ تېخى مەلۇم ئەمەس، مەلۇم ئەمەس. ھەمدە قەدىرلىك قېرىنداشلار، بۇ ۋەقە ھەقىقەتەن ۋەتىنىمىزدە بۇ يەكەن يېزىسىدا، يەكەندىكى بۇ ئېلىشقۇل بازىرىدىكى بىر قانچە كەنتتە ئارقا-ئارقىدىن يۈز بەرگەن، خەلقىمىزنىڭكى شۇ يەردىكى شۇ كەكە-پالتا، شۇ ئۆزىنىڭكى شۇ ئادەتتىكى ئۆيدە نېمە بولسا شۇنى كۆتۈرۈپ چىقىپ، خىتاي تاجاۋۇزچىلىقىنىڭ، خىتاي زۇلۇمىغا قارشى ئېلىپ بارغان بۇ ھەرىكەتلەر ۋە بۇ ۋەقە بولۇپ تېخى بۇنى تىنجىتىپ بولالماستىنلا خىتاي ئەتراپتىكى پۈتۈن، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى شەھەرلىرىدە، قەشقەر ئەڭ يېقىن بولغاندىكىن، ئەلۋەتتە، بۇ يەرنىڭ ئامانلىقىنى، بىخەتەرلىكىنى قوغدايمىز دەپ شۇنچىلىك چىڭ تۇرۇۋاتقان بىر مەزگىلدە، تۈنۈگۈن يەنە تۈنۈگۈن ئەتىگەندە بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا بولۇشۇپ بېرىدىغان بۇ جۈمە تاھىرنىڭكى ئىككى ئەزىمەت تەرىپىدىن پىچاقلاپ ئۆلتۈرۈلگەنلىكىدىن ئىبارەت بۇ نەرسە ئېنىقلانغان بولدى. ئەمدى بىز مۇشۇ ۋەقە ئەتراپىدا ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىز بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئالدى بىلەن، ئەلۋەتتە، بۇ ئەمەلىيەتلەرنى ئېلىپ بارغان مۇجاھىد قېرىنداشلىرىمىزغا ئاللاھتىن كاتتا ئەجىرلەرنى تەلەپ قىلىش بىلەن بىرگە، ئۇلارنىڭ ئەجرىدىن بىزنى ھەم مەھرۇم قىلماسلىقىنى ئاللاھتىن تىلەيمىز. ئەلۋەتتە، بۇ بىر تەرەپتىن قەلبىمىزنى مەھزۇن، قەلبىمىزنى ھېلىقى غەمكىن قىلىدىغان بىر ئەمەلىيەت، بىر ئىشلار بولغان تەقدىردە ھەم، يەنە بىر تەرەپتىن نېمە دېسە، ئەينى ۋاقىتتا بۇ قەلبلىرىمىزنى خۇشاللىققا ئېرىشتۈرىدىغان، ئاللاھنىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە بۇ جاسارەت، بۇ كۈچنى، بۇ قارشىلىق كۈچىنى، بۇ ھېسسىيات تۇيغۇسىنى ئاتا قىلغانلىقىغا ئاللاھقا ھەمدۇ ئېيتىشىمىز كېرەك بولغان بىر ھەرىكەت دەپ قارايمەن. ئۇلارغا رەھمەت تىلەش بىلەن سۆھبىتىمىزنى باشلايمىز. مۇشۇ ۋەقەلەر ھەققىدە ئالدى بىلەن بىز يەكەندە ئېلىپ بېرىلغان بۇ ۋەقەگە توختالساق، ئۇنىڭ كەينىدە جۈمە تاھىرنىڭكى ھەققىدە توختالساق. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ئالدى بىلەن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ بۇ قايغۇلۇق كۈنلىرىنى ئاللا تائالا مەغپىرەت ۋە رەھمەت كۈنىگە، فەتھ، نۇسرەت، زەپەر كۈنىگە ئايلاندۇرۇپ بېرىشىنى رەببىمدىن تىلەيمەن. خوش. شۇنىڭ بىلەن دۈشەنبە كۈنىسىدىن، يەنى قەشقەرنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر ۋە يەكەن، زەرەپشان ئەتراپىدا بولغان، يەنى ئەلىشقۇ يېزىسىدا مەيدانغا كەلگەن شەرقىي تۈركىستان مۇجاھىدلىرىنىڭ قەھرىمانلارچە ھەرىكىتىنىڭ مەيدانغا كېلىشى، بۇنى ئېچىقىشى، بۇ قەھرىمان يىگىتلىرىمىزنىڭ قەھرىمانلىقىغا ئاللادىن مەغپىرەت ۋە رەھمەت، كاتتا ئەجىر ئەزىم بېرىشىنى، شېھىت كەتكەن قېرىنداشلىرىمىزغا ئاللا تائالانىڭچۇ جەننەتۇل ئەلا، جەننەتۇل فىردەۋستىن ئورۇن بېرىشىنى، شۇنداقلا ئۇنىڭ ئاھالە تاۋابىئاتلىرىغا ئاللا تائالانىڭ رەھمەت قىلىشىنى، سەۋر تاقەت ئاتا قىلىشىنى، شۇنداقلا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، مۇسۇلمانلىرىنىڭ بۇنداق بىر ئاھالىنى، ئائىلىنى، بۇنداق بىر يىگىتنى، قەھرىمان ئوغلاننى، بۇنداق قەھرىمان يىگىت قىزلارنى يېتىشتۈرگەن بۇ ئائىلىگە، ئاتا-ئانىغا غۇرۇر بىلەن قارىشىنى، بىزنىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ غۇرۇرى، ئىززىتى، شەرىپى دەپ قارىشىنى، شۇنداقلا بۇ قېرىنداشلىرىمىزنىڭ قېشىدا داۋاملىق تۇرۇپ، دۇئا ۋە سالاملىرىنى يەتكۈزۈشى، يېقىندىن ياردەمدە بولۇشىنى تەلەپ قىلىمەن. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللا تائالا بۇ ئائىلىگە سەبرى تاقەت ئاتا قىلسۇن. يەنە ئاشۇنداق ئەزىمەتلەردىنچۇ ئاللا تائالا ئاتا قىلىشىنى، ئانداق ئەزىمەت، شىجائەتلىك، غەيرەتلىك، غۇرۇرلۇق، ئىمانلىق، ئىسلاملىق، دىيانەتلىك پەرزەنت، ئەۋلاد كۆپلەپ ئاتا قىلىشىنى ئاللاھتىن تىلەيمەن. ئامىن. شۇنىڭ بىلەن بىرگە، خىتايدىن ئىبارەت بۇ يالماۋۇز جىنايەتچىنىڭ، ۋەھشىي، قانخور، ئىنسان قېلىپىدىن چىققان بۇ جىنايەتچىنىڭ شەرقىي تۈركىستاندا جىنايى قىلمىشىغا قەتئىي يول قويماسلىققا تىرىشىۋاتقان، كۆڭلىدە ئىسلامنىڭ، ئىماننىڭ غۇرۇرى، غايىسى تەقەززا قىلىپ تۇرغان، مەخپىي ۋە ئاشكارا تۇرۇۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا سەبرى تاقەت، غەيرەت، شىجائەت ئاتا قىلىشىنى، شۇنداقلا بۇ زۇلۇمغا قارشى ئاللا كۆرسەتكەن، پەيغەمبەر ئۆگەتكەن بۇ يولدىچۇ جەڭگىۋارانە مەيدانغا چىقىپ، داۋاملىق بۇ جىنايەتچىنىڭ جىنايى قىلمىشلىرىغا تۇر دەپچۇ، ئۆزىنىڭچۇ ياشلىق ھاياتى قېنى بىلەن، ئىززىتى بىلەن جاۋاب بېرىۋاتقان بۇ قېرىنداشلىرىمىزغا ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا مەغپىرەت قىلسۇن، كۈچ، قۇۋۋەت، غەيرەت، شىجائەت ئاتا قىلسۇن ۋە زەپەر، فەتھى زەپەر ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. ئامىن. شۇنىڭ بىلەن بىرگە، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ بۇ جىنايى قىلمىشلىرىنى، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارىۋاتقان جىنايى قىلمىشىنىڭ قەتئىي توختىشى، شەرقىي تۈركىستاندا ئاسايىشلىق، بىخەتەر بىر جەمئىيەت ۋە ماكاننىڭ بەرپا بولۇشىنى خالىسا، خىتاي شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملىرىنى قەتئىي ئىككىلەنمەي توختىتىشى كېرەك. بىز خىتاينىڭ ئەقىل ئىگىلىرى دەپ ئاتالغان زىيالىي ئىلمىي ئادەملەرگە بىز شۇنى دەيمىزكى، شەرقىي تۈركىستان خەلقى، مۇسۇلمانلىرى ئاجىز، غەرىب، مىسكىن. بۈگۈن قولىدا ھېچقانداق تۆمۈرنىڭ سۇنۇقى يوق. قولىدا سىياسىي ۋە ئىقتىسادىي، ھەربىي ئىمكان يوق ھالەتتە نېمە ئۈچۈن ئۆلۈپ كېتىشىنى بىلىپ تۇرۇپ مەيدانغا چىقىۋاتقۇ؟ بۇنى چىقىرىۋاتقان، بېسىپ تۇرۇۋاتقان بېسىم زادى نېمە؟ مەيدانغا چىقىۋاتقان بېسىم زادى نېمە دەپ بۇنى ئىلمىي تونۇشى، توغرا تونۇشى، بۇنىڭ ئاقىۋىتىنىڭ خىتاي جاھانگىرلىرىنىڭ، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ، خىتاي ئىشغالچىلىرىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان چىدىغۇسىز زۇلۇملىرىنىڭ ئاقىۋىتى، نەتىجىسى ئىكەنلىكىنى تونۇشى، بۇ مۇناسىۋەت بىلەن بۇ جىنايى قىلمىشلارنى، خىتاي زۇلۇمدىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشلىرىنى قەتئىي توختىتىشى، زۇلۇم بىلەن ھېچقانداق نەرسە، ھېچقانداق ھاكىمىيەت ئاباد بولمايدىغانلىقى، تەرەققىي قىلمايدىغانلىقى، ئۇ زۇلۇم قىلغان ھاكىمىيەتكە ئىززەت ۋە شەرەپ نېسىپ بولمايدىغانلىقتىن ئىبارەت ھەقىقەتنى كۆرۈشى لازىم. بۈگۈن خىتاي بىزنى ئاجىز كۆرۈۋاتىدۇ. مانا، مەيلى ئورتا ئاسىيادىكى قېرىنداش خەلقلىرىمىز بولسۇن، مەيلى مۇسۇلمانلار دۇنياسى بولسۇن، مەيلى ئىنسانلىق ئالىمى بولسۇن، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ مۇسۇلمان ياشاۋاتقان، بۇ ئاز سانلىق مىللەت دەپ ئاتىلىۋاتقان قەھرىمان خەلق ياشاۋاتقان بۇ خەلقنى بۈگۈن تونۇغىنى يوق، بۇ خەلقنىڭ ھەرىكىتىنى ئېتىراپ قىلغىنى يوق. مۇشۇ مۇناسىۋەت بىلەن خىتاي بۈگۈن دۇنيادا زوراۋان كۈچلەرنىڭ ئېلىپ بېرىۋاتقان قىرغىنچىلىقى، ئۇلارنىڭ ئىشكەنجە زۇلۇملىرى قاتارلىق نەرسىدىن روھىي ئىلھام ئېلىپ، بۈگۈن شەرقىي تۈركىستاندا خەلقنى قانچىلىك باستۇرساق، بىزنىڭ باستۇرغىنىمىز باستۇرغان، قىلغىنىمىز قىلغان، ئەتكىنىمىز ئەتكەن، بىزگە ھېچكىم جاۋاب قايتۇرالمايدۇ دېگەن مۇشۇ خاتا سەپسەتە بىلەن، رەزىل قارا نىيىتى ئارقىلىق بۈگۈن شەرقىي تۈركىستاندا بۇ قانلىق جىنايەتنىچۇ خىتاي كەلتۈرۈپ چىقىرىۋاتىدۇ. بۇ جىنايەتنىڭ باش سەۋەبى، بۇ ھەرىكەتنىڭ باش جىنايى ئاكتورى، مەنبىيى خىتاي. شۇنىڭ ئۈچۈن بىز خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ شەرقىي تۈركىستاندا بۇنداق ئىش بىلەنچۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇقىملىقىنى، تىنچلىقىنى، يەنى ئۆزىگە قېتىۋېلىشتىن ئىبارەت قارا يامان، رەزىل قارا نىيىتىگە يېتەلمەيدىغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەت ئىسپاتلاندى بۈگۈن. چۈنكى بىزنىڭ خەلقىمىز بۇنىڭغا بۈگۈن كۈچى يەتمەيدۇ. نە بۇنىڭغا بىز توغرىسىدا گەپ قىلىدىغان ئادەم بار، نە دۆلەت بار، نە خەلق بار، نە مۇجاھىد بار، نە ئوبدان بار، نە ئەسكىسى بار، نە غەرب ۋە شەرق بار، ھېچكىم گەپ قىلماقلىق. بۇ بۈگۈن، تۈنۈگۈن ئۈلۈشكۈن ئۇچۇرلا بىز يىگىرمە. بۈگۈنكى سەھەردە يەتكۈزۈلگەن، فېيسبۇك ئارقىلىق يەتكۈزۈلگەن ئۇچۇرغا قارىغاندا، 1000دىن ئوشۇق دېھقان پۇقرانى ئۆلتۈرۈۋەتكەن خىتاي. شېھىت قىلىۋەتكەن خەلقىمىزنىڭ. ئىسرائىلنىڭ بۈگۈنكى ئېلىپ بارغانغا قەدەر بومباردىمانى، 10 نەچچە كۈنلۈك بومباردىمانى 1000غا باردى. 1000دىن ئېشىپ كەتتى ھازىر. ھە. خىتاينىڭ 28-چىسلادىن بۈگۈنگە قەدەر، ئۇ ئىسرائىلدا قورال بار، ئوق بار، قارشىلىق ھەرىكىتى بولاۋاتىدۇ، ئانىڭدا شۇ باشقۇرۇلغان بومبا ئېتىۋاتىدۇ. بۇنىڭ قارشىلىقىدا ئىسرائىل باستۇرۇۋاتىدۇ. يەنى بۇنىڭدىن ئىسرائىلنىڭ بۇ قىلىۋاتقىنى توغرا دەۋاتمايمىز. دېمەك، قارشىلىق بار بۇ يەردە. كىمنىڭ بۇ زوراۋانلىق، قانداق بىر، قايسى شەكىلدە، قايسى ئۇسۇلدا زوراۋانلىق قىلىدىكەن، بۇنىڭغا بىز قارشى. ھەر قانداق مۇسۇلمان قېرىندىشىمنىڭ، ھەر قانداق شۇ بىر ئىنساننىڭ زۇلۇمغا ئۇچرىشىغا بىز قارشى. ئەمدى خىتاينىڭ قىلىۋاتقان جىنايىتى پەرقلىق. بۈگۈن تۈمى بىر ئوغاق بولقىدىن باشقا يوق ئادەمگە تىك ئۇچار سېلىق. بومباردىمان، چايلىپان بىلەن بومباردىمان قىلغان خىتاي بۈگۈن. ئەي خىتاي! بۈگۈن سەن بۇنى باستۇرۇش بىلەن ھەل قىلىشىڭ مۇمكىنمۇ؟ مۇمكىن ئەمەس. بىز شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەممىنىچۇ شاھادەت بىلەن دۇنيادىن كېتىشكە رازىمىزكى، ساڭا تۇپراقنى بۇنىڭدىن كېيىن بەرمەيمىز ئەمدى. سېنى ياشاتمايمىز ئىنشائاللا. ئاللانىڭ ياردىمى ۋە فەتھى زەپىرىدىن تىلەپ، بىز شاھادەت ۋە جەننەت سوراش بىلەن بىرگە ئاللا تائالادىن جەزمەن ساڭا قارشىلىق ھەرىكىتىمىزنى مىنۇت، سېكۇنت توختاتمايمىز ۋە تەرەققىي قىلدۇرىمىز. بۇنى بۈگۈنكى سېنىڭ سەۋىيەڭدە قارشى تۇرىدىغان ھالەتكە كەلتۈرىمىز بۇنى. سېنىڭ بۇنداق زوراۋانلىقىڭغا، بۇنداق شۇ قالايمىقان ئادەم ئۆلتۈرۈپ، قانخورلۇق قىلىشىڭغىچۇ بىز چىداپ تۇرالمايمىز. بۇنىڭغا يول قويۇشقا بولمايدۇ. بۇ ئورتا ئاسىيادا، شەرقىي تۈركىستاندا، ئورتا ئاسىيادا ۋە پۈتكۈل دۇنيادا تەڭدىشى يوق بىر ھەرىكەتكە ئايلاندۇرۇش ئىمكانىيىتىنى ھازىرلاش ئۈچۈن قولىمىزدىن كەلگەن بارلىق تىرىشچانلىقنى بېرىمىز. سەن دۇنياغا قانداق قارا چاپلىشىڭدىن قەتئىينەزەر، چۈنكى شەرقىي تۈركىستان تۇپرىقى شەرقىي تۈركىستان خەلقىنىڭدۇر، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭدۇر، شەرقىي تۈركىستاندا ياشاپ كەلگەن بارلىق تۈركىي خەلقلەرنىڭچۇ ھەققىدۇر ئۇ. يەنى شەرقىي تۈركىستان تۇپرىقى بىزنىڭ ھەققىمىز، خىتاينىڭ ئەمەس. خىتاي كىشىلەرگە ئاڭلىتىپ داۋاملىقچۇ جۇڭگونى پارچىلىماقچى دەيدۇ. جۇڭگونى پارچىلىماقچى ئەمەس بىز. ئۆزىمىزنىڭ زېمىنى. ئۇ جۇڭگو ئەمەس. شەرقىي تۈركىستان جۇڭگو ئەمەس. ئۇنىڭ شەرقىي تۈركىستان دەپ ئىسمى بار. سەن جۇڭگو دېمىدىڭ، ئەنە شىنجاڭ دېدىڭ. سېنىڭ تىلىڭ بويىچە ئېيتقاندا. يەنى جۇڭگو ئەمەس ئۇ. يەنى گۇاڭجۇ، شاڭخەي، بېيجىڭ، گۇاڭدۇ، گۇاڭجۇ، شېنجېن، فۇجيەن دېگەنگە ئوخشىمايدۇ ئەينى. شىنجاڭ دەپ ئىسمى بار ئۇ. ئۇنىڭ ئىسمى خىتاي تىلىدا يېڭىدىن قېتىۋېلىنغان زېمىن. بېسىۋېلىنغان زېمىن، ئىشغال قىلىنىۋالغان زېمىن دېگەن ئۇقۇمدىكى مەنادىكى سۆز ۋە يېزىق بار بۇ يەردە. خوش. شۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان، ئاتالمىش شىنجاڭ دېگەن بۇ تۇپراق جۇڭگو تۇپرىقى ئەمەس. خىتاي تۇپرىقى ئەمەس. خىتاي تەرىپىدىن، جۇڭگولۇقلار تەرىپىدىن بېسىۋېلىنغان تۇپراق بولۇپ، بۇ تۇپراقچۇ بىزنىڭ تامامەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تامامەن ھەققىدۇر. خوش. بۇ ھەققىنى داۋا قىلىش، ھەققىنى ئېلىش، بۇ ھەققىنى ئېلىش يولىدىكى كۈرەشنى قىلىش، بۇچۇ ئىنسانىي ۋە ئىسلامىي ھوقۇقىدۇر. بۇ ھوقۇقتىن ۋاز كەچمەيمىز. يەنى ئۇ تۇپراقنى تارتىپ ئېلىشتىن ئىبارەت. ئاللا تائالانىڭ فەتھى زەپىرىنى تىلەپ، ئازاد قىلىشتىن ئىبارەت بۇ ھەققىمىزنى ئېلىش ئۈچۈنچۇ بۇنىڭ قارشى تۇرۇش ھوقۇقىمىزنى قوللىنىمىز بىز. شەرقىي تۈركىستاندا بۇنىڭغا ئېلىپ بېرىلىۋاتقان بارلىق ھەرىكەتلەر، خىتاي ۋە دۇنيا قانداق دېيىشىدىن قەتئىينەزەر، بىزنىڭچۇ مۇشۇ دۇنيا ئېتىراپ قىلغان، ئىسلام ئېتىراپ قىلغان ھوقۇقىمىزدۇر ئۇ. خىتايغا قارشى تۇرۇش بىزنىڭ ھوقۇقىمىز ئۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ھوقۇقىمىزنى قوللاندۇق. بۇ قەھرىمان ئوغۇللىرىمىز، قەھرىمان قىز-يىگىتلىرىمىز، بۇ ئوغۇل-قىزلارنى يېتىشتۈرگەنچۇ، بۇ قەھرىمان ئاتا-ئانىلارغا ئاللانىڭ رەھمىتىنى تىلەشتىن، ئاللانىڭچۇ بەرىكىتىنى تىلەشتىن، ئاللانىڭچۇ ياردىمى، فەتھى زەپىرىنى تىلەشتىن بىزچۇ داۋاملىقچۇ ۋاز كەچمەيمىز. ئاللادىن داۋاملىق فەتھى زەپەر، سەبرى-تاقەت بۇ قېرىنداشلىرىمىزغا تىلەيمىز. شۇنداق قەھرىمانلارنىڭچۇ پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقى مۇشۇنداق قەھرىمان بولاپ كېتىشى لازىم. بولۇشىمىز لازىم. مۇشۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ شۇ شەرقىي تۈركىستاندا ياشاش ئىمكانىنى قويمايمىز. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ياشىشى، 24 سائەت ياشىشى دۇرۇس ئەمەس، توغرا ئەمەس، جائىز ئەمەس ئۇ. ئۇنىڭ ھەققى يوق. ئۇنىڭدىن تاشقىرى سەن شەرقىي تۈركىستان تۇپرىقىنى بېسىۋالدىڭ. خەلقى ساڭا ئىشلەۋاتىدۇ. مۇشۇنداق تۇرۇقلۇق شەرقىي تۈركىستاننىڭ يەر ئاستى، ئۈستى بايلىقىنى تامامەن سەنچۇ كونترول قىلىپ، بۇنى كۇلىغا توشاپ، كۇلىغا توشۇپ كېتىپ بارىسەن. خىتايدىن ئىبارەت بۇچۇ دۇنيادا يېمەيدىغان ھېچ نەرسە يوق. بۇ مەخلۇق شۇنى يەپ تويماي، ئەمدى ما خەلقنى يوقىتىۋەتسەم بولدى دەيدۇ. ئەمدى ما بىزنى ئېچىندۇرۇۋاتقان نۇقتا ماۋۇ تېخى. مانى يېدۇق، تۇپرىقىنى بېسىۋالدۇق، يېرىنى تارتىۋالدۇق. كۇلىدىن كەلگەن خىتايغا تۇپرىقىنى ئۈلەشتۈرۈپ بەردۇق. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يېرىنى تارتىپ ئېلىپ، بىنانى سېلىۋالدۇق. خىتاي ماڭنۇر، كۆچمەن خىتاينى يۆتكەپ ئەكېلىپ يەرلەشتۈردۇق، نوپۇس قىلدۇق. ما خەلقنىڭ تۇغۇلغان بالىسى بۈگۈن مىليونلارچە بوۋاقنىڭ نوپۇسى يوق. دوختۇرخانىغا بارالمايدۇ، داۋالىنالمايدۇ. پاسپورت ئىشلىتەلمەيدۇ، چەت ئەلگە چىقالمايدۇ، ئوقۇشقا كېتەلمەيدۇ، مۇشۇنداق مۇنداق زۇلۇمنى قىلىۋاتىمىز. خىتايدىن ئىبارەت مەھەللىنىڭ ئىسمىنى بىلمەيدىغان خىتاي بۈگۈن شۇ يەرنىڭ چوڭ نوپۇسىنى، نوپۇس يۈرگىلى خىتاي. ئەمدى بۇنىڭغا قانائەت قىلماي، شەرقىي تۈركىستان خەلقىنى يەر يۈزىدىن ئىز-دېرەكسىز يوقىتىۋېتىمەن دېگەن بۇ قارا سۇيىقەستى يامان غەرەز ئارقىلىق بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنى تامامەن يوقىتىۋېتىشقا قاراپ يول يۈز تۇتماقتا. بۇ شەرقىي تۈركىستان يوقىلايدۇ، بىز ما تۇپراققىچۇ خىتاي ساھىب بولىمىز دەپ، ئۇنىڭدىن كېيىن قانداق قىلدۇق؟ شەرقىي تۈركىستان تامامەن يۇتۇپ بولغاندىن كېيىن، ئوتتۇرا ئاسىيا خەلقلىرىگە قاراپ، قىرغىز، قازاق، ئۆزبەك، تاجىكىستان قاراپ ئىلگىرىلەيدۇ بۇ خىتاي. خىتاي بۈگۈن مانىڭدىنمۇ سەن، بىزمۇ پايدىلىنىپتۇق. سېنىڭ تۇپرىقىڭ بۇ. ئەقىل ئىگىلىرى ئەقىل ئىشلىتىش لازىم بۇنىڭدا. بۇنى بېسىۋالدۇق. بۇنىڭ مال-مۈلكى، ھەممە نەرسىنى بىز سىياسىي جەھەتتىن، ھەربىي جەھەتتىن، ھەممە جەھەتتىن كونترول قىلىۋاتىمىز. بىز ئىدارە قىلىۋاتىمىز، باشقۇرۇۋاتىمىز، يەۋاتىمىز ئەمدى. تويمايدىغان قارنىمىزغا. ئەمدى بۇ خەلقمۇ ئۆزىنىڭ دىنى بىلەن، ئۆز ئەقىدىسى بىلەن، مىللىي مەدەنىيىتى بىلەن ياشىسۇن. بىزمۇ باراۋەر ياشايلى دېگەن يەردە ئەمەس. ما خەلقنى تامامەن يوقىتىۋېتىپ، ئېنىڭدىن كېيىن بىز ياشايمىز. بىز ما خەلقنى يوقاتمايدىكەنمىز، بۇ تۇپراقنىڭ، بۇ جۇغراپىيەنىڭ جېدىلى تۈگىمەيدۇ. مۇشۇ خەلق يوقىلىشى كېرەك دەيدۇ خىتاي. ئەمدى بىزنىڭ غالچىلىرىمىز كەلسە، زىيالىي غالچىلار بار ئەمدى. ھەر بىر ساھەدە غالچىلار چىقىدۇ. بۇ غالچىلار خىتاينىڭ بۈگۈنكى زۇلۇم، ئىستىبدات سىياسىتىنى داملايدىغان، ئادالەت دەيدىغان، بۈگۈن شەرقىي تۈركىستانغا تىنچلىق، ۋاي، ئاتالمىش شىنجاڭغا خەيرىيەت، تىنچلىق ئېلىپ كەلدى، بۇ شۇ بولمىسا ياشايمىز دەپ تەشۋىقنى قىلىۋېرىپ، خەلقىمىزنىڭ زېھنىيىتىنى ئاستىن-ئۈستۈن قىلىۋەتتى ۋە بۇزۇپ تاشلىۋەتتى. بىز بۇنىڭ ئۈچۈن خەلقىمىزنىڭ بۈگۈن ئولتۇراپ تۇرۇپ، ئىستانبۇلدا ئولتۇراپ تۇرۇپ دەيدۇ، دەيدىغان گۆلى بار ئەمدى. بىز ئىستانبۇلدا ئولتۇراپ تۇرۇپ، خەلقىمىزنىڭ زېھنىيىتىگە مۇناسىۋەتلىك، خەلقىمىزنىڭ چۈشەنچىسىگە مۇناسىۋەتلىك گەپ، بۇ ئەڭ مۇھىم گەپ، ھەممىدىن مۇھىم. بۇنى خەلقىمىزگىچۇ يېڭىدىن ئاڭلىتىپ، خىتاينىڭ مىكروب، زەھەرلىك ماركسىزمدىن، لېنىنىزمدىن، ماۋزېدۇڭ، بۈگۈنكى جاللاتچۇ كوممۇنىستىك پارتىيىنىڭ، كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنىڭچۇ زەھەرخەندىلىك سەپسەتىلىرى بار. بۇ سەپسەتىلىرىنى تامامەن چىقىرىپ، يۇيۇپ تاشلاپ، يېڭىدىن ئىمان ۋە ئىسلام ئىدىيىسى ئارقىلىق دۇنيادا ئۆزىنى قۇتۇلدۇرىدىغان، ئاخىرەتتىمۇ ئۆزىنى قۇتۇلدۇرىدىغان يېڭى بىر چوڭ روھنى شەكىللەندۈرۈپ، خىتايدىن ئىبارەت جىنايەتنىڭ شەرقىي تۈركىستاندىچۇ پۇت تىرەپ تۇرۇشى، ئۇ يەردىچۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلارغىچۇ قانلىق جىنايەت ئىشلەشتىن ئىبارەت بۇ قەدىمىگىچۇ ھاي بېرىپ، توختىتىپ، بىز ئۆز كىملىكىمىز بىلەن ياشايدىغان، ئىسلامىي ۋە ئىمانىي كىملىكىمىز ۋە مىللىي كىملىكىمىز بىلەن ياشايدىغان بىر دۆلىتىمىزنى قۇرۇش بىزنىڭ تامامەن ھەققىمىزدۇر، ھوقۇقىمىزدۇر بۇ. بۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىز بۇ مۇجادىلىنى، بۇ كۈرەشنى بېرىۋاتىدۇ. بۇ كۈرەشنىڭ ئارقىسىدا نېمە بار؟ ئاللانىڭ رەھمىتى، ياردىمى، مەغپىرىتى، پەزلى كەرىمى بار. جەننەت بار. بۇنىڭ چاتاق يوق. ھېچكىمنىڭ شۈبھىسى بولمىسۇن. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلىرىمىزغا ئاللادىن رەھمەت، مەغپىرەت، ياردەم، ئىززەت ۋە شەرەپ تىلەيمەن. ئاللا رازى بولسۇن، ھەقىقەتەن ناھايىتى ياخشى چۈشەندۈرۈپ بەردى. ھەقىقەتەن قەدىرلىك قېرىنداشلار، بۇنداق ھەرىكەتتە، جىھادىي ھەرىكەتلەرنىڭكى خەلقىمىزنىڭ بۇ قەدەر زۇلۇم ئاستىدا تۇرۇپ، ھەر قانداق نەرسىنى ۋاز كەچكەن ھالەتتە، ئۆزىنىڭ مۇھەققەق ھالەتتە ئۆلتۈرۈلىدىغانلىقىنى، شۇ زۇلۇملارغا ئۇچرايدىغانلىقىنى بىلگەن ھالەتتىمۇ، ھەممىدىن كەچكەن ھالەتتە چىقالىشىغا تۈرتكە بولغان، بۇنىڭغا ھەيدەكچىلىك قىلىۋاتقان، ئەلۋەتتە، ھەر قانداق بىر ئەقىل ئىگىسىگە مەلۇم خىتاينىڭ ئەشەددىي زۇلۇمى ۋەتەندە چىدىغۇسىز، خۇددى خەلقىمىزدە بولغاندەك پىچاق سۆڭەككە يەتتى دېگەن تەبىرگە ئوخشاش، ئاشۇ دەرىجىگە كەپ قېلىقلىق ئەمدى بىز. يەنە بەزەنلەر، يەنە بىر نەرسىنى ئىلاۋە قىلىپ قوياي. خوش. بەزەن مەخلۇقلار شەرقىي تۈركىستاندا زۇلۇمغا قارشى ئەمەس، ئاللانىڭ كەلىمىسىنى ئۈستۈنلۈك قىلىش ئۈچۈن ئېلىپ بېرىلغان كۈرەش دەپ تەبىر بېرىپ، بىزنىڭ زۇلۇمغا قارشى كۈرەش ئىكەنلىكىنى، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ باش جىنايەتچى ئىكەنلىكىنى تەسۋىرلەپ بەرگەن سۆزلىرىمىزگە ئېتىراز بىلدۈرگەن مەخلۇقلار بار ئەمدى. بۇ مەخلۇقلار ھېچنېمىنى ئۇقمايدۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ تارىخىنىمۇ ئوقۇمايدۇ بۇ مەخلۇقلار ئەمدى. بىر نەرسە ئۇقسا بولىدۇ. ئاي، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈستىگە تۆگىنىڭ قېرنىنى ئاتىپ قويدى، زۇلۇم ئەمەسمۇ؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ئەنە ھەممەيلەن بىلىدىغان ئايەت ئەينى. زۇلۇمغا ئۇچرىغان. ھە، بىزنى قۇتقازغۇچى بارمۇ؟ دەپ يىغلاۋاتقان قېرىلار، ئاياللار، بالىلار. بىزنى قۇتقازغۇچى نەدە؟ دەۋاتقان ئايەتنى ئۇقمايدۇ ئەمدى. ئايەت بىلەن ئىشى يوق. زۇلۇمغا قارشى تۇرۇشنىڭ دەل ئۆزى ئىمان ۋە ئىسلام، قۇرئان ۋە پەيغەمبەر ئىكەنلىكىنى ئۇقمايدۇ. زۇلۇم داۋاملىق بولۇپ كەلدى. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىمانى، ئىسلامى، چۈشەنچىسى كۈچلەنگەنسېرى بۇ زۇلۇمغا قارشىچۇ كۈرەشچانلىقىمۇچۇ كۈچلىنىپ مېڭىۋاتىدۇ. ئەگەر بۈگۈنكى مۇشۇ ۋەزىيەت، مۇشۇ ھال 60-يىللاردا، 80-يىللاردا شەكىللەنگەن بولسا، دۆلىتىمىزنى قۇرۇپ بولدۇق. خوش. خىتاي بۈگۈن بۇنى تامامەن، ئەمدى بۇنىڭ گېپىنى قىلىدىغان ئورتا ئاسىيا، قازاق، قىرغىز، ئۆزبېك دەيدىغان بىر خەلق بار. ئەمدى بىزنىڭ قېرىندىشىمىز ئۇ. ئۇنىڭ بىلەن بىز تارىختىن بېرى قىز بالا، قىز بېرەلەيمىز، قىز ئالالايمىز، قۇدىۋاجا بولاپ، ئۆيگە چىقىپ چاي ئىچىپ، تاماق يەپ قىلالايمىز. ھەر قانداق بىلەن ئەمدى. مۇشۇ قېرىنداش بىلەن بىللە ياشاپ كەلدۇق ئەمدى. بۇلارنى شاڭخەي ئىتتىپاقى دېگەن سەپسەتە بىلەن رامكا ئاستىدا بۇ سەپسەتىنىڭ ئىچىگە ئېچىرىۋېلىپ، بۈگۈن ئۇلار ئۆزىنىڭ مەلۇم ئىقتىسادىي مەنپەئەت، سىياسىي مەنپەئەتىنى كۆزدە تۇتۇپ، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت ئۆزىنىڭ تۇپرىقى بولغان، ئۆزىنىڭ قېرىندىشى بولغان، ئۆزىنىڭچۇ قان ۋە دىن قېرىندىشى بولغان بۇ قېرىنداشلارنىڭ خىتايدىن، ئۆزىدىن باشقا بولغان بىر مىللەتنىڭ، تاجاۋۇزچىنىڭ، ئىشغالچىنىڭ، شۇ بۇ قارا كۈچنىڭ، خىتايدىن ئىبارەت بۇ قارا كۈچنىڭچۇ ئۆزىنىڭ قېرىندىشىغا زۇلۇم قىلىۋاتقانلىقىنى، ئۆزىنىڭچۇ تۇپرىقىنى، مال، ئۆزىنىڭ تۇپرىقىنىڭ يەر ئاستى ئۈستى بايلىقىنى كۇلىغا ئەچىركەپ، خىتاي ئەچىركەپ پايدىلىنىۋاتقانلىقىدىن ئىبارەت بۇ جىنايەتكىمۇ، ئۆزىنىڭ قېرىندىشىغا قىلىۋاتقان زۇلۇملىرىغىمۇ، قانخورلۇق، بارلىق جىنايەتلەرنىڭ ھەممىسىغىچۇ بۇ قېرىنداشلار گەپ قىلماي تۇرۇۋاتىدۇ. شۇڭا كېيىن بۇ مىللەتنىڭ ئىگىسى يوق دەيدۇ خىتاي ئەمدى. ئىنشائاللا بۇ ھەرىكىتىمىز داۋاملىشىۋەرسە، داۋاملىشىش ئارقىلىق بۇنىڭغا رەببىمىز تەرىپىدىن ئىگە بولىدۇ. رەببىمىز بۇنىڭغىچۇ ئەڭ ساغلام، ياخشى ھامىي، ئەڭ ساغلامچۇ ئىگىنى چىقىرىپ بېرىدۇ ئاللا تائالا. بىز مۇشۇ ئەقىدە ئېتىقاد بىلەن ئىگىمىز رەببىمىز ئاللا، ياردەم بەرگۈچىمىز ئاللا، ئىشەنچىمىز ئاللا، بىزنىڭچۇ ئاخىرىتىمىز كىرىدىغان جايىمىزچۇ جەننەت بولىدۇ دېگەن ئەقىدە بىلەن مېڭىۋېرىدىكەنمىز. مۇشۇ ئەقىدە بىلەن، ئېتىقاد بىلەن ئاللانىڭ زەپىرىچۇ بىز مۇسۇلمانلارغا بولىدۇ. قېرىنداشلىرىمىز بۇنىڭدىن قەتئىي ئۈمىدلەنمىسە كېرەك. خىتاينىڭ جىنايەتچى ئىكەنلىكىنى تونۇش، ئاللانىڭ دۈشمىنى ئىكەنلىكىنى تونۇش، پەيغەمبەرنىڭ دۈشمىنى ئىكەنلىكىنى تونۇش، بىزنىڭ دۈشمىنىمىز ئىكەنلىكىنى تونۇش ۋە ئىنسانلىقنىڭ ۋە پۈتكۈل ھاياتلىقنىڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى ئىكەنلىكىنى تونۇشتىن ئىبارەت. بۇ توغرا چۈشەنچىنى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان، ھەر بىر شەرقىي تۈركىستان خەلقى بۇنى ئۆزىنىڭ روھىيىتىدە بىر ھاكىمىيەت ئورنىغا، ئۈستۈنلۈك ئورنىغا چىقىرىش لازىم. ھەقىقەتەن توغرا گەپ قىلدىلا. ئەلۋەتتە، مۇشۇ سىلەر ئاباي يۇقىرىدا دېگەندەك پىكىرنى قىلىدىغان قېرىنداشلارنىڭكى ھەر خىل پىكرى قايمۇقتۇرۇۋېتىلگەن شۇ قېرىنداشلارغا ئادەمنىڭ ئەجەبا سوئال قويغۇسى كېلىپ قالىدۇ. ئەجەبا خىتاي تاجاۋۇزچىلىرى ۋەتىنىمىزگە كىرىپ، يەنى بىزنى دىنىي جەھەتتىن ھېچ سىقماي، ھەممىنى ئەركىن قويۇۋېتىپ، مىليونلىغان تالىپلارنى تەربىيەلەپ بېرىپ، مەسچىت، مەدرىسىلەرنى ئېچىۋېتىپ، زادى خالىغانچە دىن ياشاش، شەرىئەت قانۇنلىرىنى ئىجرا قىلىپ ياشاشقىمۇ يول قويۇپ قويسا، ئەجەبا مۇسۇلمانلارنىڭ، ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئۇلارغا قارشى چىقماي، ھە، ماقۇل، سەن بىزنىڭ ھاكىمىيىتىمىز، سەن بىزنىڭ پادىشاھىمىز دەپ ياشاش توغرا بولارمىدى دەپ سوئال قويغۇسى كېلىدۇ ئادەمنىڭكى. يەنى ھېچبىر بىزگە دىنىي جەھەتتىن زۇلۇم قىلماي، ھەممىنى ئېچىۋېتىپ، ئەگەر شۇنداق قويغان تەقدىردە ھەم مۇسۇلمانلارنىڭ، ئۇ يەردىكى مۇسۇلمانلارنىڭ بىر مۇسۇلمان تۇپرىقى ئۇ، سەن نېمە ئىش قىلىپ بەرسە قىلسۇن، بىر كاپىرنىڭ باسقۇنچىلىق قىلىپ بېسىپ كىرگەن سائەتتىن تارتىپ سەن ئۇنىڭغا قارشى تۇرۇش مەجبۇرىيىتىڭ باركەن دېگەن بىر سوئالنى قويغۇسى كېلىدۇ. ئەجەبا شۇنىڭغا قانداق جاۋاب بېرەر بۇنىڭغا دېگەن دېگۈسى كېلىدۇ ئىنساننىڭكى. بۇلار بۇ يەردە بۇ بالىنىڭ ئەقلى شۇ 9 ياشلىق بالا بىلەن 15 ياشلىق ئارىلىقىدىكى بالىنىڭ ئەقلىدەك بالا ئەمدى ئۇنىڭدا. ئۇنىڭدىن خاپا بولغىلى بولماي، ئۆزىنىڭ قورسىقىنىڭ تويغىنىنىمۇ، بېقىندىكى ئادەم تۇتۇپ، قورسىقىڭ توياپتۇ دېسە، ھە، تويغانغا ئوخشايدۇ دەيدىغان، تويماپتۇ دېسە، تويماپتۇ دەيدىغان، مۇشۇنداق مەخلۇقلار ئەمدى. ۋە باكا تۇرماي مۇسۇلمان ئۆزىنىڭ قېرىندىشىدىن دۈشمەن ئىزدەيدىغان، ئۆزىنىڭ قېرىندىشى قىلغان ئىشتىن قۇسۇر، سەھۋەنلىك ئىزدەيدىغان. ئاندىن بۇ ئىشىدىن دۈشمەن، ئاللانىڭ دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنىڭ خوش بولىدىغانلىقىدىن ئىبارەت بۇ مەنتىقنى ئۇقمايدۇ. خەير، بۇ ئىشلارنى ئاللاغا ھاۋالە قىلدۇق. ئاللا كېرىم. ئەمدى بىز نۆۋەتتە باياتىن بىر گەپنى دەپ ئۆتۈپ كەتتىڭلار. بۇنىڭغا بىز تەكرار جاۋاب بېرىپ ئۆتتۇق. يەنە ھەر بىر مەسىلىنى تەكرارىنىڭ ھېچقانداق زىيىنى يوق. خىتاي بۈگۈن، خىتاينىڭ بىز نېمىسىگە قارشى تۇرىمىز؟ خەلقىمىزنى داۋاملىق مۇشۇ ۋاقىتقا قەدەر بىز يول ياساپ بەردۇق، بىنا سېلىپ بەردۇق، تېلېفون ئەچىردۇق، تېلېكتر، زامانىۋىلاشتۇردۇق، تەرەققىي قىلدۇردۇق. 40-يىلى مۇنداق ئىدى، 60-يىلى ئۇنداق ئىدى، بىز كەلگەننىڭ ئۆزىدە ناجىق تەرەققىي قىلىپ كەتتى دەپ داۋاملىق تەرەققىياتتىن، خەلقنىڭ بېيىغانلىقىدىن ھېكايە قىلىپ، سەپسەتە سېتىپ، خىتاي شەرقىي تۈركىستان خەلقىنى ۋە دۇنيانى ئالداپ، شەرقىي تۈركىستان خەلقىغىچۇ كۈپكۈندۈز ئوپئوچۇق دۇنيادا سائەت 12دە، كۈن تىكلەشكەن ۋاقتىدا دۇنيانى قاراڭغۇ قىلىپ تۇرۇپ زۇلۇم قىلىۋاتىدۇ. بىزنىڭ دېمەكچى بولغىنىمىز شۇ. شەرقىي خىتاينىڭ بىزگە قانداق قىلىپ بىر نەرسە قىلىپ بەرسۇن دەپ تەلەپ قىلمىدۇق بىز. بىزنىڭ ئۇنىڭغا ئىلتىماس قىلغىنىمىز يوق. خىتاي تاجاۋۇزچى شەرقىي تۈركىستاننى بېسىۋالدى. شەرقىي تۈركىستان جۇغراپىيىدە ئۇنىڭ ھەققى، ھېچقانداق بۇرچى، ھەققى، ھوقۇقى يوق. بىز خىتاينىڭ شەرقىي تۈركىستان چېگرىسىغا تاجاۋۇز قىلغانلىقتىن ئىبارەت بۇ پېئلىي جىنايەتكە قارشى. بىز بۇ يەردە خىتاينىڭ تەرەققىي قىلدۇرۇشىنى بىز ئىزدىمىدۇق. بىز نەچچە قېتىم دېدۇق. قىلدۇرغان بولساڭ ھەم كىمگە قىلدىڭ ئۇنى؟ بىز بۈگۈن خىتايدىكى شۇنى دەيمىزكى، ئاشۇ يەردىكى بىنانىڭ ھەممىنى كۇلىغا، پويىزغا بېسىپ ئەچىرىپ كەتسەڭ، ئەچىرىپ كەت، كۇلىغا ئەچىرىپ كەت، ئاداش. يولنى قېزىپ تاشلىۋەت. ئېلېكتر ئىستانسىسىدىن ماشىنىغا، پويىزغا باسامسەن، ئايروپىلانغا باسامسەن، ئەكەت. كۇلىغا كەتسۇن. تۈزلىتىپ 15-ئەسىرگە، يەنى ئورتا ئەسىر دەۋرىگە قايتىلى بىر ئېشەك بىلەن قوشقاتىلى بىز. كالادا سۆرەم قوشىلى، شامنى ياقىلى، جۇۋازدا ياغ تارتىپ يەيلى. ھە، بۇ بىزگە ئائىت، ئەمما خىتايچە كەتسۇن يەنى. خىتاينىڭ ھەققى يوق بۇ يەردە. خىتاينى بىزنىڭ خىتاينىڭ تەرەققىي قىلدۇرۇپ ئىزدىمەيمىز بىز. ئىزدىگىنىمىزمۇ يوق. خىتاي چىقىپ كېتىشكە، خىتاينى چىقىرىۋېتىمىز بىز. چىقىرىۋېتىشنىڭ خەرىتىسىنى ئوتتۇرىدا قويمىدۇق. ئەمما كاللىمىزدا تامامەن بار خىتاينى چىقىرىۋېتىش خەرىتىسى. بىز مۇشۇ ئەقلىمىزدىكى نېمىنى ئوتتۇرىدا قويۇپ ئەمەلىي ئىش دېگەن زامان خىتاي شەرقىي تۈركىستاندا ياشىيالمايدۇ. چۈنكى بىز ئۆلمەكچى، يەنى جەننەتكە كىرمەكچى. خىتاي شەرقىي تۈركىستانغا بېسىۋېلىشتىكى مەقسەت نېمە؟ ئازادە، پاراھەت، پاراغەتتە ئۇنىڭ مال-مۈلكىنى بۇلاپ، تالان-تاراج قىلىپ يېيىش ئۈچۈن چىققان، ياشاش ئۈچۈن. ئۆلۈش ئۈچۈن ئەمەس. ئۇ ئۆلگەندىن كېيىن تۇرمايدۇ. ئۆلىدىغان ئىش بولسا تۇرمايدۇ. بىز زاتەن خىتاي بىلەن ئۇرۇشتا بىز جىھاد دەپ ئۇرۇشىمىز. ئاللانىڭ ئۇ دە، ئاللانىڭ كەلىمىسى. ئاللانىڭ كەلىمىسى مۇشۇنى تەقەززا قىلدى. ئاللانىڭ كەلىمىسى خىتايغا قارشى تۇرۇشنىڭ ئۆزى ئاللانىڭ كەلىمىسى دېمەكچى بۇ يەردە بىز. ھەرگىز مۇشۇ يەردىن بىر نۇقتىنى ئەسكەرتىپ قويۇش كېرەك. يەنى بەزى قېرىنداشلار جەمئىيەتتە شۇنداق پىكىرلەرنى ئاڭلىدىم، مەسىلەن، بىز ھەر قانداق سۆھبەتلىرىمىزدە بىز داۋاملىق كۆپىنچە ھالەتلەردە بولىدۇ، بىز ئۆلۈمنى قورقمىغان ھالەتتە ئۆلىدىغانلىقىمىزنى بىلىپ تۇرۇپ، بىز زاتەن ئۆلمەكچى دەپ. بۇ ئۆلمەكچى دېگەن گەپتىن، يەنى جىھاد قىلىشتىكى مەقسەت ھەرگىزمۇ، جىھادنىڭ مەقسىتى بىر مۇسۇلماننىڭ ئۆلۈۋېلىشى ئەمەس. ھە، ھەرگىز مەقسەت، جىھادتىن مەقسەت بۇ ئەمەس. خۇددى رەسۇلۇللا دېگەندەك جىھادتىن مەقسەت ئاشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنى ئالىي قىلىش ئۈچۈن جىھاد قىلىنىدۇ. ۋە بۇ جىھاد شۇ ئەمەلىيەت جەريانىدا ئۆلۈم كەلسە، قورقماسلىق. شاھادەت. شاھادەتكە شۇ ئەمەلىيەت جەريانىدا ئېرىشىپ قاپ قالسا، بۇ ئاللانىڭ پەزلى، ئاللانىڭ كەرىمى. ئەمما بىر مۇجاھىد، ھېچبىر مۇجاھىد جىھاد قىلىشتىن بۇرۇن، مەن مۇشۇ جىھادنى قىلىش ئارقىلىق مەن ئۆلۈۋالايچۇ، مەن شاھادەتلىككە ئېرىشىۋالايچۇ. ئەسلى ھايات قالسا تېخىمۇ بەك ياخشى، ئۇنىڭ ئىسلام ئۈچۈن قىلىدىغان خىزمىتى بار ئۇنىڭكى. ئەمما ئاللا تەقدىر قىلىپ بۇ شەرەپنى ئاتا قىلغان بولسا، ئۇ تېخىمۇ بەك ئاللانىڭ رەھمىتى دەپ ئۇنى خۇشاللىق بىلەن قوبۇل قىلىمىز ئەمدى. لېكىن جىھادتىكى مەقسەت ئاللاھنىڭ سۆزىنى ئاڭلىتىش. خىتاي بۈگۈن مۇشۇ شەكىلدە بىزنىڭ خەلقىمىزنى داۋاملىق ئۆلتۈرۈش بىلەن، قىيىن قىستاق بىلەن، يولدىكى بىر قارشىلىق بىلدۈردىلا، مەن تۇتۇپ نېمە ئىش قارشىلىق بولسا كۈچۈڭ يەتمىسە دەپ سورىماي، بىز بۇ ھەقتە كۆپ سوئال قويدۇق ئەنە خىتايغا. يەنى ئاشۇ توخۇنىڭ جېنىغا ئوخشاش، قۇشقاچقا ئوخشاش ئېتىپلا تاشلاۋېتىدۇ ئەمدى ھازىر. خىتاي دائىرىلەرگە، خىتاي ئىشغالچىلىق، خىتاي تاجاۋۇزچىلىقىغا بىز شۇنى دەيمىزكى، بۇنىڭ بىلەن سېنىڭ ئىشىڭ پۈتمەيدۇ. بۇ ھەرىكەت داۋام قىلىدۇ. پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئورتاق ھەرىكىتىگە، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ ئورتاق ھەرىكىتىگە، ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرىنىڭ، ئورتا ئاسىيا خەلقىنىڭ ئورتاق ھەرىكىتىگە ۋە پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ ئورتاق ھەرىكىتىگە ۋە پۈتكۈل دۇنيا ئىنسانلىقىنىڭ ئورتاق ھەرىكىتىگە ئايلاندۇرىمىز بۇنى، ئىنشائاللا. ئۇنىڭ چاتىقى يوق. خىتاي بۈگۈن ما ئادەمنى، تۆت ئادەمنى، مۇشۇ ئادەملەر ئاز، يوق دېۋەتسەك، ھېچكىم گېپىنى، گېپىنى بىر كۈن قىلمايدۇ، ئىككى كۈن قىلمايدۇ، ئۈچ كۈن. ئۆلتۈرەۋەرسەڭ گەپ قىلمايدىغان ئىش چىقارمۇ؟ بىزنىڭ سەۋىيىمىزمۇ تەرەققىي قىلىدۇ. توغرا. بىزنىڭ سەۋىيىمىزمۇ تەرەققىي قىلىدۇ. خىتاي بۇ قارا نىيىتىدىن ۋاز كېچىشى، بۇ مىللەتنىڭچۇ مەدەنىيىتى، ئېتىقادى بولغان بىردىنبىر ئىسلام دىنى بىلەن، ئەقىدىسى بىلەن ئويناشماسلىقى، مىللىي ئۆرپ-ئادىتى بىلەن، مىللىي مەدەنىيىتى بىلەنچۇ ئويناشماسلىقى، بۇ مىللەتنىڭ كىملىكى بىلەن ئويناشماسلىقى، بۇ مىللەتنىڭچۇ تىلى، يېزىقى بىلەن ئويناشماسلىقى، ساقىلى بىلەن ئويناشماسلىقى، كىيىمى بىلەن ئويناشماسلىقى لازىم. ئېنىڭ ھېچقانداق ھوقۇقى يوق بۇنىڭدا. پۈتكۈل بۇنىڭغا ئىككى پۇتى بار ئىنسان قارشى تۇرىدىغان نەرسە ئەمدى. بۈگۈن خىتاي شۇ دەرىجىگە يەتتى، بىزنىڭ باجىنى سولاپ قويۇپتۇ ئەمدى. نېمىشقا سولاپ قويدى دەپ سوراڭلار دېسەم، يولدا كېتىپ بېرىپ، توختا دەپتۇ، توختاپتۇ. تېلېفونۇڭنى چىقار دەپتۇ. تېلېفوننى چىقارسا، ئانىڭدىن شۇ بىر ئايەت، ھەدىس، قىرائەتمۇ چىقىپتۇ. ئېچىرىپ سولاپ قويۇڭلار، يوق ھازىر. پۈتكۈل ئىنسانلارنى شۇنداق قىلىۋاتىدۇ دەيدۇ ئەمدى. مىلياردچە دوللارلىق قىممەتتىكى تېلېفوننى يىغىۋالغىلى خىتاي. بۇ يەر يۈزىدە بارمۇ ئەمدى بۇ زۇلۇملار؟ ئەمدى شەرقىي تۈركىستاننىڭ ھەممە يېرىنى تۈرمىگە ئايلاندۇرۇۋەتتى ئەمدى. ماڭالمايدۇ، چىقالمايدۇ. ئەمدى سەن خوش، بۇ خىتايدىن بىر سوراپ باقاي ئەمدى. سەن ئادالەتچى ئىكەنسەن، ساخاۋەتچى ئىكەنسەن، شەرقىي تۈركىستان خەلقىنى تەرەققىي قىلدۇرىدىكەنسەن، بېشىنى سىيلايدىكەنسەن، بۇ شەرقىي تۈركىستان خەلقىگە ياردەم بېرىدىكەنسەن. ئۇنداق بولسا سەن ھەقلىق بولغاندىكىن ئۇ يەردە بولاۋاتقان ئىشنى دۇنياغا ئېچىۋەتمەمسەن سەن؟ نېمە ئۈچۈن ئوشۇرىسەن؟ نېمە ئۈچۈن يەكەندىكى بۇ ئىشنى ئوشۇرىسەن؟ قاغىلىقتىكى ئىشنى ئوشۇرىسەن؟ تۇرپاندىكى ئىشنى، ئۇچتۇرپاندىكىلەر ئۈچۈن يا شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان ھەرىكەتنىڭ ھەممىسىنى نېمە ئۈچۈن ئوشۇرىسەن؟ دۇنيادىن نېمە ئۈچۈن مەخپىي تۇتىسەن ئۇنداق بولسا؟ شەرقىي تۈركىستان خەلقى مۇسۇلمانلىرى ھەقسىزكەن، سەن ھەقلىق بولغاندىن كېيىن ھەقلىقىڭنى ئىسپاتلايدىغان نەق مەيداننى دۇنياغا ئېچىۋەتمەمسەن؟ ئىنسانلار بۇنىڭغا باھا بەرسۇن. ئوغرىنىڭ يۈرىكى پوك-پوك دەپ. ھە، ئوغرىنىڭ يۈرىكى پوك-پوك دەپ. بۈگۈن خىتاي ئۆزىنىڭ ھەربىي، سىياسىي، ئىقتىسادىي، بارلىق دىپلوماتىيە كۈچىنى شەرقىي تۈركىستانغا ئىشلەتمەكچى بولۇۋاتىدۇ. بۇ كۈچ بىلەن شەرقىي تۈركىستاننىچۇ كونترول قىلىشىڭ مۇمكىنچىلىك دەرىجىسىدىن چىقىپ كەتتى ئەمدى. بۇنى تەھلىل قىلىشىڭ لازىم. توغرا. ھە، بۇنى خىتاي زىيالىيلىرىغا، ئىلىم ئەھلىلىرى بۇنى پىكىر ئۆزگىرىش كېرەك. كۈچ بىلەن ھەل قىلالمايسىز بۇنى. بۇنىچۇ بىز پۈتكۈل ئورتا ئاسىيا خەلقىنىڭ ئورتاقچۇ ھەرىكىتىگە ئايلاندۇرۇشقا تىرىشىمىز. بۇنداق بولىدۇ. بولۇشى لازىم. بۇ ھەرىكەت تەقەززا قىلىدۇ. خىتاي بۇنى بېسىپ، ئاشەگە ئېلىپ باردى. بۇنىڭ باش ئاكتورى يەنە خىتاي، ئۇ خىتاي تاجاۋۇزچىلىرى. خوش، ئۇ ئىمكان، سىياسىي ئىمكان، ئاش ھەربىي ئىمكان بىزگە چىقىپ قالسا قانداق قىلسا، ياشىيالامسىز بۇ يەردە؟ ئا، قولىدا ئوغاق بىلەن چىقىۋاتقان ئادەمنىڭ قولىغا بۈگۈن لازېر نۇر، پىچاق، كالتەك بىلەن چىقىۋاتقان ئادەمنىڭ قولىغا بۈگۈن سەندىكى تانكا، سەندىكى لازېر نۇرلۇق قوراللار، سەندىكى باشقۇرۇلىدىغان بومبا ئۆتۈپ قالسا قانداق بولىدۇ ئەمدى بۇ؟ بۇ ئۆتىدۇ. ھەتتا يېرىمى دېسىلە. بۇ ئۆتىدۇ. خەلقىمىز ئەقىلنى، قېرىنداشلىرىمىز ئەقىلنى ئىشلىتىدۇ. سەندىن تارتىپ ئېلىپ ساڭا ئاتىدۇ بۇنى. ئاشۇنداق قىلىمىز ئىنشائاللا. ئىنشائاللا. ھەي، بۈگۈن خەلقىمىز شۇ يەردە بىر نەرسە بار. ئاخىرەتكە بولغان ئىشەنچىسى، ئاللاغا بولغان شەكسىز ئىشەنچىسى. ئاللا قوبۇل قىلسۇن، ئاللا بۇ غايىسىنىچۇ شەكسىز قوبۇل قىلىدۇ. شۇنىڭ بىلەن سەن بىلەن جەننەتكە چىرىشنىڭ، شاھادەتكە ئېرىشىشنىڭ بىرىنچى يولى سەن بىلەن سوقۇشۇپ ئۆلۈشنىچۇ ئاساسىي تېما قىلىقلىق. ئەلبەتتە بۇ راست. ئەمما بىز بۇنىچۇ تېخىمۇ ئىلمىي چۈشىنىشىمىز لازىم. ھە، شۇنداق ئۆلۈشىمىز لازىم. ئۆلۈشىمىز بۇ شەكىلدە ئەمەس ئەمدى. قېرىنداشلىرىمنىڭ بۇ غەيرىتىگە ئاللا ئاپىرىن، ئاللا رەھمەت قىلسۇن. بۇنىڭغا قوشۇلما، تامامەن قوشۇلىمىز. ئەمما بۇنى تېخىمۇچۇ بىز ئۆلمەكچى بولغاندىن كېيىن قانداق قىلىشىمىز كېرەك؟ ئانىڭ قورالىنى ئېلىپ، ئىستراتېگىيەلىك ئورۇنغا چېكىنىپ، تاغ، سۇ بار يەرگە كېلىپ، قورالنى خىتايغا ئاتساق، خىتاي قانداق قىلىپ قورالنىمۇ، كىيىمنىمۇ، يېمىنى ئېلىپ كېلىدۇ. ئېلىپ يەنە ئاتىمىز شۇ. بۇ يەردىن ما خەلقىمىزنىڭ ئىدىيىسىدە ما زىيالىي، نېمە، ئۇ قىسىمدىكىلەر ئامېرىكا ئىنسان ھەقلىرى بىلەن ئازاد قىلىپ بېرىپ بىزگە گەپ قىلىپ بېرىدۇ. نەدە ئامېرىكا بۇ خىتاي توغرىسىدا گەپ قىلىۋاتامدۇ؟ ياق. ئەمدى ما بىر قېتىم مۇسۇلمان ياخشى، سالىھ، مۇتتەقى قېرىنداشلىرىمىز، ئاللا ئىمانى، ئىسلامىنى قوبۇل قىلسۇن، گۇناھلىرىنى مەغپىرەت قىلسۇن، نىيىتىنى تېخىمۇ شۇ ئالىي، تېخىمۇ شۇ مەنىلىك قىلسۇن، قەلبىنى شۇ ئىمان، ئىسلام بىلەن نۇرلاندۇرسۇن. بۇ قېرىنداشلىرىمىز ئەتە مىيەدە خەلىپە قۇرۇلسا يا تالىبان چىرىپ ئازاد قىلىپ بېرىدۇ. ياق، ئۇنداق ئىش يوق. بۇ تارىختا پەيغەمبەرلەر تارىخىدا بولاپ باققان ئىش ئەمەس بۇ ئىنسانلىق تارىخى. سەن، بىز ئۆزىمىزنىچۇ مەيدانغا چىقىمىز، بۇ زۇلۇمغا، بۇ ئاتەشكە، بۇ زۇلۇمغا قارشى، بۇ كۇپۇرنىڭ تاجاۋۇزىغا قارشى ئۆزىمىز چىقىمىز. ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ فەتھى نۇسرىتى بىز ئويلىمىغان يەردىن كېلىدۇ. بۇنىڭغا ئىشىنىشىمىز لازىم. چەت ئەلدىن چىرىپ بىزگە مۇنداق، ياق، ئۇنداق ئىش يوق. چەت ئەلدىن ساڭا يامانلىقلا كەلمىسە، ھە، ئەلھەمدۇلىللا دەپ تونۇشىمىز لازىم. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ئىدىيەنى تامامەن چىقىرىۋېتىپ، بىز ئىستراتېگىيەلىك ئورۇننى تاللاپ، ھەرىكەتنى شۇ يەردىن باشلاپ، شۇ يەردە قىلىپ، شۇ يەردە شۇ بىر ئازاد فەتھى زېمىننى قۇرۇپ، فەتھى رايونىنى بەرپا قىلىپ، شۇ يەرگە شۇ ھىجرەتنى شۇ يەرگە قىلدۇرۇپ، ھەرىكەتنى شۇ يەردىن باشلاپ، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى تۇرۇشنىڭ تەك يولى بۇ ئىكەنلىكىنى تونۇپ يەتتۇق. ئەمدى بىز، نېمە ئىش، بۇ قانداق كەلدى ئەمدى شۇ ئاندا؟ بىز ئۆتكەن يىلى، يەنى 2010-يىلى 4-ئاينىڭ 23-كۈنىسىدىن بۈگۈن، يەنى 2014-يىلى 8-ئاينىڭ 31-، 30-كۈنىدىكى ۋەقەلىكلەرنىڭ ھەممىسى شۇنى ئىسپاتلىدىكى، بۇ قېرىنداشلىرىمىزنىڭ جەڭگىۋارلىقىنى تېخىمۇ تاكتىكىلىق، تېخىمۇ ھەربىيلەشكەن، تېخىمۇچۇ ئىلمىيلەشكەن، تېخىمۇچۇ كۈچلۈك ھالەتتە مەيدانغا چىقىش ئۈچۈن بۇنىڭغىچۇ ئۆلۈۋېلىشلا ئەمەس. بۇنى ئەۋۋەلچۇ خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى ئۆلتۈرۈش، ئېنىڭدىن كېيىن ئۆلۈش. بۇنى قانداق قىلىدۇ؟ شۇڭا ئەۋۋەل قېرىنداشلىرىمىز قانداق قىلىش كېرەك دېگەن چاغدا، سۈيى بار، تاغلىق يەرگە كېلىۋېتىش كېرەك. تاغ، بۇ خىتاي خىمىيەۋى قوراللارنى ئىشلىتىدۇ جۇمۇ، ئانا، بۇنىڭغا تەييارلىق قىلساق بولىدۇ. تاغقا تاشلىغان زامان 2-3 سائەت تارقاپ كېتىدۇ خىمىيەۋى قورالنى. تاغ ھېچقانداق قىلالمايدۇ. بىز تۈزلەڭلىككە چېكىنىشكە بولمايدۇ. بۇنى مۇشۇ مۇناسىۋەت بىلەن تەۋەككەل دەپ دېيىۋەتمىسەك بولمايدۇ. بۇلار ئاش لۈكچىندە قىلغانلار، تۈنۈگۈن ئاشۇ 28-يىلى ئاشۇ نېمىدە قىلغانلارچۇ؟ ئېلىشقىدا، بۇلار ئاشۇ قوشەرەپ دېگەن تاغ بار ئاشۇ يەردە. تاغقا قېچىپ كەتكەن بولسا ھېچقانداق قىلالمايدۇ. ئالدىغا ئىلگىرىلىمەيمىز. بىز يەنە ئىگىلەپلا تۇرۇپ، بارلىق ئادەمنى ئاشۇ يەرگە ھىجرەت قىلدۇرىمىز. مۇھەممەد ئەلەيھىسسالامچۇ خوتەندىن قەشقەرگە، قەشقەردىن خوتەنگە ھىجرەت قىلغان. بۈگۈنگە ئوخشاش 15 مىڭ، 20 مىڭ كىلومېتىر يەرگە ھىجرەت قىلدۇق، ۋەتىنىدىنمۇ يىراق، ھېچنېمىدىن يوق. ئۇ ۋەتىنى بىلەن ئالاقىسى يوق. ئەنە ئۇنىڭ، ئۇ توغرىسىدا بىر جۈملە سۆزنىمۇ قىلمايدىغان يەرگە ھىجرەت قىلغان ئىش يوق. شۇڭا خىتاي بۈگۈن خاتىرجەم بولۇۋاتىدۇ. بېقىنىپ تۇرغان زامان خاتىرجەم بولالمايدۇ ئۇ يەردە. مۇھەممەد ئەلەيھىسسالام مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن مەككە مۇشرىكلار خاتىرجەم بولالماي كېلىگىلى كەبەگە. ئانا قانداق قىلدى؟ جىھادنى شۇ شەكىلدە باشلىدى. ئاللانىڭ فەتھى زەپىرى شۇنىڭ ئۈستىگە بولدى. شۇنىڭ ئۈچۈن، بىز شۇ ھەرىكەتنى، سۈيى بار، شۇ يەردە مەسىلەن، خىتاينىڭ گازارمىلىرى بار. مەسىلەن، ئۆتكەن نېمىدە بولاۋاتقان ئۇچتۇرپاندا بولغان ۋەقەلىكلەر، توققۇزاقتا بولاۋاتقان، قاغىلىقتا بولاۋاتقان ھەرىكەتلەرنىڭ ھەممىسىنى بىز تېخىمۇ ئىلمىيلەشتۈرۈپ، بۇ بالىلاردىن ئاللا رازى بولسۇن. ئەمدى بۇنى مىشەدىلا ئۆلۈپ كېتىش ئەمەس، قورال بار شەي. لۈكچۈندىكى ۋەقەمۇ شۇ، چىرىپلا ئۆلۈپ كېتىگىلى قېرىنداشلار. ھابىگۈ دەپ ئېتىپلا ئېتىۋەتتۇق دەيتتى، ھا، ئۇيغۇر. بىزنىڭ ئادەمنى ئۆزىنىڭ قېرىندىشىنى ئېتىپ، پەخىرلىنىپ، ئۇنى بىزدىن يىغىشتۇرۇپ ئالدۇق دەيدۇ. ئەسلىدىن بۇ گۇينى يىغىشتۇرۇپ، قولدىكى قورالنى ئېلىپ تاغقا ماڭىمىز. ئۇ كەينىمىزدىن بارغان چاغنىڭ ئۆزىدە بىزمۇ ئاتىمىز شۇ. ئىنشائاللا. ھەقىقەتەن خىتايدا شەرەپ، يەنى ئىس، يەنى ئەمدى ئىنسانىي بۈگۈن تۇيغۇ. يەنە ئەمدى ما گەپنى قىلساق، بىزنىڭ دوستلىرىمىز مەمەدىن بۇ گەپنى قىلمىسا بولدى دەيدۇ. نېمىنى قىلىمىز ئەمسە ئاداش ئەمسە ھازىر؟ خەق ئۆلەۋاتسا، شېھىت بولاۋاتسا. بۇنىڭ پىكرىي ئاساسىنى، چۈشەنچە ئاساسىنى، ھەرىكەت تاكتىكىلىرى توغرىسىدا گەپ قىلمىساق بولمايدىغان يەرگە يەتتى. قانداق قىلىش ئەمسە بۇ يەردە؟ بۇ ئىراقتا، سۈرىيەدە، ھەممە يەردە بولاۋاتىدىكى بۇ ئۇرۇش. شۇ ئاشۇنداق بولاۋاتىدۇ شۇ. بۈگۈن ئاشۇ گەپلەرنى دېمەي. دۇنيا ئاق قىلاتتى، بىزنى تېررورچى دەيتتى، ياشىغىنى قويمايتتى. ئاق كۆك دېگەن مۇشۇ سەپسەتە ئارقىلىق بۈگۈن خەلقىمىزنىڭ پىكرىنى، مېڭىسىنى، روھىنى بوش قويۇپ قويغاندىن كېيىن، بوشلۇقتىن خاتا پايدىلىنىپ، ئاندىن بوشلۇقتىن چەت ئەلگە دۈشمەن ئىزدەپ چىقىدىغان ھالەتكە كەلدى. ئاندىن خىتاينى دۈشمەن دېسەك، خىتاينى دۈشمەن دېگەنلەرنى دۈشمەن تۇتىدىغان ھالەتكە كەلدى. ھە، بىز نېمىشقا ئوچۇق گەپنى دېمىگەنلىكىمىز ئۈچۈن. قانداق قىلىپ تۈركىيە خاپا بولايتتى، ئامېرىكا بىز نېمە دەيتتى، غەرب ئاقچى كۆكچى دەپ، ئۆزىمىزنى تاكتىكا، سىياسەتچى، ئۇسۇلپەرەس، بىزنى ئالدىرانغا كۆكۈتۈپ قويۇپ، ئاندىن ئۆزى ھېچ قىلمىغان خەقنىڭ نېرۋىسى بوش قالدى. بوش قالغاندىن كېيىن باشقىلار ئاپىرىپ بىر نەرسىنى تولدۇرۇپلا قويغاندىن كېيىن شۇ تولغان خىيال بىلەن مېڭىۋاتىدۇ ھازىر. بۈگۈن قەلبى ئىمان ۋە ئىسلام بىلەن، نۇر بىلەن تولغان، جەننەتكە تەلپۈنگەن، ئاللانىڭ شۇ رىزاسىغا، ئاللا تائالانىڭ جامالىغا تەلپۈنگەن قېرىنداشلىرىمىز بۇ ھەرىكەتتە مەيدانغا چىقىۋاتىدۇ. ئاللا رەھمەت قىلسۇن. شۇنىڭ بىلەن بىرگە بۇنىڭ شۇ ھەرىكەتنىڭ ئۇسۇلىنى، تاكتىكىسىنى تامامەن ئۆزگەرتىپ، ئەمدى بىز قانداق قىلىشىمىز دېگەندە، ئۇ يەردە ھەممە بۇ ئورتىدا ئادەم ئۆلۈۋاتىدۇ. قايسى تەرەپتە ئۆلسە، بىر تەرەپ شېھىت بولاۋاتىدۇ، بىر تەرەپچۇ كاپىر بولاۋاتىدۇ. ئەمدى بۇ شېھىت بولغان قېرىنداشلىرىمىزنىڭ شاھادىتىنى ئاللادىن رەھمەت بىلەن ئەسلەش بىلەن بىرگە، بۇ قېرىنداشلىرىمىز ھامان شېھىت بولغاندىن كېيىن، ئەمدى بۇنىچۇ ئېلىپ، قورالنى ئېلىپ، بۇ گۇينىمۇچۇ جازالىشى لازىم. جازالاپ، ئايەتنىڭ ئۆزىدە ئۆلتۈرىسىلەر، ئۆلتۈرىسىلەر. ئەۋۋەل ئۆلتۈرۈش كېرەكلىك. ئوقۇڭلار شۇ ئايەتنى. ئۆلتۈرىسىلەر، ئۆلتۈرۈلىسىلەر. ئايەت بۇ. ئەۋۋەل ئۆلتۈرىدىغان گەپ. بىزنىڭ نېمىنى تەرجىمە خاتا قىلىپ قويغان. ئۆلۈشلەر، ئۆلتۈرۈشلەر دېدى. ئۆلۈپ بولغان ئادەم ئۆلتۈرەلەمدۇ؟ شۇڭا ئاندىن بۇنى توغرا ئاڭلىتىپ، ئەمدى قانداق قىلىمىز؟ ما گۇيلا بىزنىڭ تارىخىمىزدا دېگەندەك. تارىخىمىزدا باككاتىن كۈنلۈك ئادەم ئۆلتۈرەتتى. قانخورلۇققا كەلسە، خىتاينىڭ ھەممە يېرى قان ئەمدى شۇ. زا ئاش پۇتىنىڭ تىيماقتىن تارتىپ، چېكىسىگە، ئاشۇ چېچىغا كەلگۈچە قان بىلەن تولاقلىق شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ بوۋاقلىرىنىڭ قېنى بىلەن تولاپ كېتىگلىك ئىككى قولىغا ھەممە يېرى قان بۇ گۇينىڭ. يەنى ئۆتكەندە 70 موللىنى يىغىپتۇ. سىلەر ئايەت ئوقۇڭلار، بۇ قانداق ئىشتە دېسە، بىگۇناھنى، پۇقرانى ئۆلتۈرگەن ئادەم پۈتۈن ئىنسانىيەتنى پۈتۈن ئىنسانىيەتنى ئۆلتۈرگەن بولىدۇ دەپ ئايەت بار. بۇ بىگۇناھ ئادەمنى ئۆلتۈردى دەپتۇ. ھەي، ناڭقېپى موللا، ئەقلىڭ بارمۇ؟ كاللاڭ جايىدىمۇ؟ سەللەڭ بىلەن دەۋزەخ چىرىپ كېتىسەن ئوغرى. قاراقچى گۇي. ساقىلىڭ بىلەن دەۋزەخ چىرىپ كېتىسەن گۇي. سەجدە قىلغان ھالەتتە چىرىپ كېتىسەن گۇي. سەن ئايەتنى خاتا ئوقۇمسەن. شۇ ئايەتكە ئاساسەن بىز قانداق قىلدۇق؟ بىگۇناھ ئادەمنى ئۆلتۈرمىدۇق. شەرقىي تۈركىستان خەلقى بىگۇناھ ئادەمنى ئۆلتۈرمىدى. شەرقىي تۈركىستان مۇجاھىدلىرى بىگۇناھ ئادەمگە تېگىۋاتمايدۇ. ھەي، ما ئىسلامدا، سەن دەۋاتقان ئىسلامدا، ئايەتنىڭ ئۆزىدە، مەن موللا ئەمەس ئاينا. ئايەتنىڭ ئۆزىدە تۇپرىقىڭدىن چىقىرىۋەتكەن، تۇپرىقىڭنى بېسىۋالغان. شۇنداقمۇ؟ سىلەرگە زۇلۇم قىلغان، يۇرتتىن ھەيدەپ چىقارغان. نېمە دەيسەن؟ ئېنىڭدىن تاشقىرى بوۋاقنى ئۆتتۈرۈۋاتامدۇ؟ كۈنلۈككە خىتاي بۈگۈن 2000 بوۋاق ئۆتتۈرۈۋېتىپ بارىدۇ. ئۇ بوۋاقنىڭ نېمە جىنايىتى بار؟ ئۇ قاتىللىق جىنايىتى ئەمەسمۇ؟ ئاۋۇ بىگۇناھ ئادەمنى ئۆتتۈرگەننىڭ قاتارىغا ئۇ كىرمەمدۇ خىتاينىڭ ئۆتتۈرۈشى؟ خىتاينى بىز گۇناھكار، جىنايەتچى دەپ ئۆتتۈرۈۋاتىمىز، يەنى ئۆتتۈرۈلۈۋاتقانلار جىنايەتچى. ئۇ قانداق جىنايەتچى؟ تاجاۋۇزچى، ئىشغالچى. مېنىڭ ئۆيۈمگە ياكى سېنىڭ ئۆيۈڭگە، ئاي، ھازىر شۇ، ئاي، موللا خىتاي تەرەپ تۇرۇپ، موللىلىق قىلىۋاتقان ئوغرى، شۇ ساختىپەز موللىنىڭ، شۇنىڭدىن بىر سوئال سوراپ قوياي ئەقلىگە. ھەي، گۇي! سېنىڭ ئۆيۈڭگە بىر ئادەم نېمە قىلىپ چىيسە، سەللە يۆگەپ ئوغرىلىققا چىيسە بولامدا؟ ساقال قويۇپ ئوغرىلىققا چىيسىمۇ بولامدا؟ ئۇ خىتايغا ساقالمۇ قويماي، ھېچنېمە يوق، ئۇ قاراقچى. شۇنىڭغىمۇ قارشى تۇرىسەن؟ بىر ئادەم سەللە يۆگەپ، ساقال قويۇپ، تاجاۋۇز سېنىڭ ئۆيۈڭگە چىيسە، ئاندىن قارشى تۇرمامسەن؟ شۇ سېنىڭ ۋەتىنىڭگە چىيگەنلىكى، سېنىڭ ئۆيۈڭگە چىيگەن بىلەن ھوپپا ئوخشاش. سېنىڭ مەھرىيىتىڭ، مەھرىمىيىتىڭ ئۇ. ئەمدى بۈگۈن ئەنە قانائەت قىلماي، ئاي، يا ۋەتەنگە چىرىۋالسا، ئەنىگە گەپ قىلمىغاندىن كېيىن، ئەمدى ئۆيۈڭگە چىرىپ، خوتۇن بالا-چاقىڭنى تارتىۋاتىدۇ خىتاي، ئەمدى ھازىر مىيەگە يەتتى. ئاشۇ تاجاۋۇزچىنىڭ كىم بولۇشىدىن قەتئىينەزەر قارشى تۇرۇش، بۇ ئىسلام، بۇ ئىنسانلىق، بۇ ئىسلامچىلىق ۋە ئىنسانچىلىق بۇ. بۇ خىتاينىڭ قىلىۋاتقىنىغا ئىسلام ئەمەس، ئىمان زاتەن قارشى تۇرىدۇ، تامامەن قارشى تۇرىدۇ. سەنگۇ ئىماننىڭ داۋاسىنى قىلىۋاتقانلار، قايسى ئىماننىڭ داۋاسىنى قىلىۋاتقىنىنى مەن ئۇقمايمەن. بۇنىڭغا ئىنسانلىق قارشى تۇرىدۇ. ھەي، گۇي، بىز خىتاينىڭ يۇرتىغا بېسىۋېلىپ بىز، ئېنىڭغا ئۇيغۇرچە ئىسىمنى قويۇپ، ئېنىڭدىن كېيىن ھەممە ئادەمنى ئۇيغۇرچە سۆزلەتسەك، يۇرتىغا بېسىۋېلىپ مېنىڭكى دېسەك، خىتاي خەلق قارشى تۇرمامدۇ، ئاش كاپىر، ئاش نىجىس. كاپىر چاغ قارشى. ئاي، كاپىر قارشى تۇرىدۇ، كاپىر. خىتايغا ئەنگلىيە، نېمە، ياپونىيە قارشى تۇرۇپتۇ، قارشى تۇردى ئەمەسمۇ؟ ئەمدى ما بىزنىڭ ما گۇيلار خىتايغا قارشى تۇرساڭ مىللەتچى بولىسەن دەيدۇ. بۇ خىتاينىڭ تارقاتقان گېپى جۇما بۇ. بۇ ئىنسانلىق تاجاۋۇزچىلىقتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىش. ئىنسانلىقتا جىنايەت جۇما گۇيلار بۇ. ئىسلامدىغۇ تامامەن جىنايەت بۇ. سېنىڭ يۇرتۇڭغا بېسىۋال. ئەمدى ئۇ گۇيغا دەي، شۇ موللىغا دەيكەن، سېنىڭ ئۆيۈڭگە چىگەن ئوغرىغا گەپ قىلمامسەن؟ سېنىڭ چىرىپ بالاڭنى ئۆتتۈرۈۋەتسە قانداق، نېمە دەيسەن؟ سەندىن مەن سوراپ باقىمەن. يەنە ئۇ ئوغرى گۇناھكار بولمامدا؟ شۇنىڭغا ئوخشاش گۇناھكار بولىدۇ. خىتاي شەرقىي تۈركىستانغا بېسىپ چىردى. مال-مۈلكۈڭنى ئەچكەتتى. ھە، بالىلىرىڭنى ئۆتتۈرۈۋاتىدۇ. ئۆتتۈرۈۋاتقانلىق ھەممە ئادەم بىلگۈلۈك. ئۇنداق بولسا بۈگۈنكى جەمئىيەتنى كىم ياراتتى؟ بۈگۈنكى ئۇ يەردىن ئۇ ئۆيدىن بۇ ئۆيگە، ئۇ يەردىن بۇ يەرگە سالام قىلالمايدىغان ھالەتنى كىم پەيدا قىلدى؟ خىتاي پەيدا قىلماي. بۇنىڭ باش پائىلى، باش ئىشلىگۈچى، باش ئاكتيورى كىم؟ بىز شۇڭا بۇ يەردە بۇ خەلقىمىزنىڭ خاتا چۈشەنچىسى، خاتا ئىدىيىسىنى تامامەن ئۆزگەرتىپ، بۇنىڭغا يېڭى بىر ئىدىيە شەكىللەندۈرۈشىمىز لازىم. بۇ ھەقتە ئاندىن بىز شۇ ناھايىتى جىق گەپ قىلىپ تونۇتۇپ قىلغاندىن كېيىن، ئاندىن خىتاينىڭ ئىچى پۇشۇپ قېلىقلىق. ئاندىن خىتاي تەرەپدارلىكى ئەبلەخنىڭ ئىچى پۇشۇپ قېلىپ، داۋاملىق بىزنى تىللايدۇ. شۇڭا بىز بۇ يەردە ھېلىقى موللىلار تىلىڭنى تارتساڭ بولىدۇ. موللىلار بىزدىن قاچۇ بۇ ئىشتىن. ئەگەر مۇشۇنداق گەپنى قىلىۋېرىدىكەنسەن، يەنە داۋاملىق جازالىنىپ تۇرسا، بۇ ھەقتە ھېلى توختىلىمىز. ئەھۋال بۇ. توغرا. ھەقىقەتەن، ناھايىتى، بىز پروگراممىمىزنىڭ ئاخىرىغىمۇ كەپ قالدۇق. يەنى تۈنۈگۈن ئەتىگەندە بامداتتىن كېيىن بىز بۇ جۈمە تاھىر ۋە ئابدۇرەقىپ تۆمۈرنىياز دېگەن بۇ ئابدۇرەقىپ خىتاي دەپ تونۇلغان بۇ مەخلۇقلار ۋە شۇنىڭ سەنىمەن دەسلەپ ماڭىدىغان خىتاي ئاتالمىش موللىلىرىنىڭكى ئىلگىرىكى نۇرغۇن ۋەقەلەر ھەققىدە بەرگەن باياناتلىرىغا رەددىيە قايتۇرۇپ، نۇرغۇن پروگرامما ئىشلىگەن ۋە ئۇلارنى پروگراممىمىزدا نۇرغۇنلىغان مۇشۇنداق كېتىۋەرسە، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان مۇجاھىدلىرى، شەرقىي تۈركىستان ئوغلانلىرى تەرىپىدىن دۇنيادا ئاللاھنىڭ جازاسىغا ئۇچراشتىن بۇرۇن، ئاللاھنىڭ ئەشەددىي مەڭگۈلۈك ئازابىغا ئۇچراشتىن بۇرۇن، شۇ مۇسۇلمان ئەزىمەتلەرنىڭ قولىدا چوقۇم ئازابلىنىدىغانلىقى، چوقۇم جازالىنىدىغانلىقىنى پروگراممىمىزدا قانچە قېتىم سۆزلەپ ئۆتكەنتۇق. ۋە تۈنۈگۈن بۇ خىتاي موللىسىدىن بىرسى، يەنى جۈمە تاھىر بۇ ئۆلتۈرۈلگەن بولدى تۈنۈگۈن ئەتىگەندە شۇ ئىككى مۇجاھىد تەرىپىدىن. ئاللا ئۇلارنىڭ بۇ قىلغان ئەمىلىنى قوبۇل قىلسۇن. ۋە ئەمدى بۇ ھەقتە ۋە جۈمە تاھىرنىڭ گېپىنى بىر ئۆتكەندە نەچچە پروگراممىلىرىمىزدا سۆزلەپ ئۆتكەن، ئەلۋەتتە ئۇنىڭ نۇرغۇن ئىنسان چىدىغۇسىز دەرىجىدىكى دىن نامىدىن سۆزلىگەن، دىنغا ھاقارەت قىلغان ھالەتتە سۆزلىگەن نۇرغۇن باياناتلىرى بار. خىتاي تېلېۋىزور قاناللىرىغا، خىتايلارغا سۆزلەپ بەرگەن. شۇنىڭكى بىر قىسقا بىر نەرسىنى ئاڭلاپ ئۆتەيلى، قەدىرلىك قېرىنداشلار، ئۇنىڭ كەينىدىن سۆھبىتىمىزنى داۋام قىلىمىز. بىز بۇنىڭغا شۇ، بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىنلا بىز بۇنىڭغا ئۆزى نارازىلىقىمىزنى ۋە نەپرىتىمىزنى بىلدۈردۇق. چۈنكى بۇ بىزنىڭكى ئۆزى مۇشۇ شىنجاڭ قەشقەرگە نىسبەتەن بۇ زوراۋانلارنىڭ بۇ قىلغان ئىشى ناھايىتى ئۆزى چوڭ خەتەرلىك ئىش. بۇنىڭغا بىز ھەرگىز رازى بولمايمىز. ھەر مىللەت خەلقى بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇر مىللىتى دىنغا ئېتىقاد قىلىدىغان ئېتىقادچى ئاممىمۇ بۇ ئىشقا ئۆزى نارازى بولىدۇ، نەپرىتىنى بىلدۈرىدۇ. بۇنىڭ ئەمدى شۇ مۇسۇلماندىن تۇغۇلغانلىقى راست. لېكىن ھازىرقى بۇلارنىڭ مۇشۇ قىياپىتىدىن قارىغان ۋاقتىدا بۇنى مۇسۇلمان دەپ ئاتاشقا بولمايدۇ. ھەقىقەتەن كۆرۈپ ئۆتتۈڭلار، قەدىرلىك قېرىنداشلار. بۇ، يەنى مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغان باياناتلار بار. مەسىلەن، ھەتتا شۇ مۇجاھىد ئۆزىنىڭ جېنىنى ئالقانغا ئالغان ھالەتتە ئاللاھنىڭكى كەلىمىسىنى ئۈستۈن قىلىش، بۇ زۇلۇمغا قارشى تۇرۇش يولىدا ئۆلگەن، شېھىت بولغان شۇ قېرىنداشلىرىمىزغا ھەتتا مۇسۇلمان دەپ ئاتاشقىمۇ بولمايدۇ دەپ شۇ قەدەر ئېغىر سۆزلەرنى قىلغان مەخلۇقتىن بىرسى دۇنيادىن يوقالغان بولدى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭغا ئۆزۈمنىڭكى پىكرى. ئەمدى بۇ مەسىلە شەرقىي تۈركىستان بۇ قەھرىمان مۇجاھىدلارنىڭ، ئوغلانلىرىنىڭ بۇ قەھرىمانلىق ھەرىكىتىنى مەدھىيەلىمەي تۇرالمايمىز. شەرقىي تۈركىستاندا ئۆتكەن يىلدىن يەنە 4-ئاينىڭ 23-تىن بۈگۈنكى كۈنگە كەلگۈچە يۈز بەرگەن، مەيدانغا كەلگەن بۇ قەھرىمانلىق ھەرىكەتلەرنى دۇنيادىكى بارلىق قەلەمكەشلەر يىغىلىپ توپلىنىپ مەدھىيەلىسە، بۇلارنى گۈزەل شەكىلدە تەسۋىرلىسە، قەلىمى ئاجىزلىق كېلىدۇ. بۇ پەۋقۇلئاددە قەھرىمانلىق. بۇ يەر يۈزىدە بولاۋاتىدۇ ھەرىكەت. ئۇ خىتايدىكى ئۇ ۋەزىيەت، شەرقىي تۈركىستاندىكى ۋەزىيەت تامامەن ئوخشىمايدۇ. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا بۇ قەھرىمانلارنىڭ مەيدانغا چىقىشى ھەقىقەتەن بىر مىللەتنى، بىر ئۈممەتنى تەمسىل ئېتىدىغان، بىر غۇرۇرلۇق، ئىمانلىق بىر توپلۇمنى، بىر مۇسۇلماننى، ئىسلامنى، ئىماننى تەمسىل ئېتىدىغان ھەقىقىي مۇجاھىد ئىمان ساھىبى ئىگىلىرى ئىكەنلىكىدىن ئىبارەت. بۇ ھەقىقەتنى ئىسپاتلاپ بېرىپتۇ. بۇلاردا مەن بۇنىڭدا توختالسام قەلبىمىز چىدىمايدۇ. شۇنىڭ بىلەن بىرگە بۇ قېرىنداشلارنى مەدھىيەلەشكە تىلىم ئاجىزلىق كەلدى ئەمدى. مەن مۇشۇ ئۇيغۇرچىدا ناھايىتى ئاجىز، ئاز ئوقۇغان ئادەم، بۇ تىلىم ئاجىزلىق كەلدى. بۇنى پەۋقۇلئاددە غەيرەت ئەمدى. ئەمدى بۇ بىز مۇشۇنچىلا شەرقىي تۈركىستان مۇسۇلمانلار بىر ئىسلامنى، ئىماننى تەمسىل ئېتىپ، زۇلۇمغا ۋە ئىشغالغا، تاجاۋۇزغا، كۇپرىغا قارشى ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدىكى كۈرەشنى تامامەن ئىپادىلەپ بەرگەن بۇ قەھرىمان ئوغۇل-قىزلىرىمىزنى بۇ جۈمە تاھىر دېگەن بۇ ئەبلەخ، بۇ مۇرتەت ئەيىبلىگلىك. ئوپئوچۇق جامىدە، مەسچىتتە. ھەي! ھەي موللىلار! بارلىق مۇ جۈمە تاھىر ئەتراپىدىكى مۇشۇنىڭ ئىدىيىسىدىكى موللىلارغا شۇنى دەيكى مەن. سېنىڭ قىلىۋاتقان ئىشىڭدىن مۇسۇلمان خوش بولاتامدۇ؟ خاپا بولاتامدۇ؟ ئاللانىڭ دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ كوممۇنىست، نىجىس، پاسكىنا بۇ رەزىل خىتاي خوش بولاتامدۇ؟ بۇنىڭدىن سەن قورقمامسەن؟ بۇ خىتاينىڭ مەمنۇن بولغانلىقىنىڭ ئۆزى سېنىڭ زالالەتتە ئازغۇندا ئىكەنلىكىڭ، سېنىڭ ئەڭ ئازىندىن كۇپۇرغا يېقىن مەخلۇق ئىكەنلىكىڭنى ئىسپاتلايدۇ. خوش بولاۋاتقانلىقى جۇمۇ سېنىڭ ئىشىڭدىن خىتاي خوش بولاۋاتقانلار بولسا. راھەتسىز بولماي. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئالىرىدا بىر نەچچە تۈرلۈك نەرسىنى سوراپ، ئاللادىن سوراپ كېلىپ، مەن دۈشمىنىمنى خوش قىلىپ قىلىدىغان، خوش قىلىپ قالىدىغان ئىشنى قىلىپ سېلىشتىن ساڭا سېغىنىپ پانا تىلەيمەن دېگەن پەيغەمبەر. سەن بۇ ئەمدى بىزنىڭ دۆلىتىمىز بولمىغاندىن كېيىن بۇ موللىلىمۇ شۇ داۋاملىق تەرەت ئېلىش، ناماز ئوقۇشقا دائىر بىلىم، شۇنىڭغا دائىر ماتېرىيالنى كۆرىدىغان. ئىسلام دىنىنىڭ سىياسىي، دۆلەت، ھاكىمىيەت قىسمى، تاجاۋۇزچى ۋە زۇلۇمغا قارشى، ئىمان بىلەن كۈفرى ئوتتۇرىسىدىكى كۈرەش ۋە بۇنىڭ كۈرەشنىڭ شەكىللىرى قاتارلىق بۇ نەرسىلەر ئوتتۇرىسىدا ماتېرىيال كۆرمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئىلمىم تەرەققىي قىلماقلىق. شۇ كىشىلەرمۇ ناماز ئوقۇپ بېرىشكە، روزا تۇتۇپ، رامىزاندا، رامىزاننىڭ ئەۋزەللىكى، جۈمەدە نامازنىڭ ئەۋزەللىكى، كۈچە سەدىقىنىڭ ئەۋزەللىكى قاتارلىق تېمىلاردا تەبلىغنى قىلىپ بېرىش شۇنچىلىك مۇسۇلمان بولاقلىق. بۇ يەردىكى تاجاۋۇزچى بىلەن مەزلۇم ئوتتۇرىسىدىكى، ھەق بىلەن باتىل ئوتتۇرىسىدىكى، توغرا بىلەن خاتا ئوتتۇرىسىدىكى، بولۇپمۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى بىلەن خىتاي كاپىرلىرى ئوتتۇرىسىدىكى كۈرەشنىڭ خاراكتېرى، ئىمان تەلەپ قىلغان قىسمى، ئىماننىڭ تەقەززاسى بۇ ھەقتە نېمە دەيدۇ دېگەن تېمىدا ھېچقايسى سۆزلىيەلمەيدۇ. مەسىلەن، قېرىنداشلىرىمىز ھىجرەت قىلىپ چىقىپتۇ. ئاللا تائالا ھىجرىتىنى قوبۇل قىلسۇن. گۇناھلىرىنى مەغپىرەت قىلسۇن، دۇئالىرىنى ئىجابەت قىلسۇن. ئىسلام دىنىدا ھىجرەت ناھايىتى پەزىلەتلىك بىر ئىبادەت. ھە، ئۇ يەر تەشۋىق قىلىۋاتقان موللىلار يەھۇد ناسارانىڭ ئايىتىنى تامامەن ئوقۇيالايدۇ. يەھۇد ناسارا توغرىسىدا چۈشكەن ئايەتنى تامامەن ئوقۇيدۇ. بۇ ئايەتكە بىزنىڭ ئىمانىمىز بار. بۇ توغرا. شۇنىڭ بىلەن بىرگە كاپىر، مۇشرىك، دىنسىز توغرىسىدا چۈشكەن ئايەتنى ئوقۇمايدۇ. خىتاي ئاتايتىن قۇرئاننى تەرجىمە قىلىپ، كاپىر دېگەن سۆزنىڭ ئورنىغا غەيرىي مۇسلىم دېگەن سۆزگە ئۆزگەرتكۈلۈك. كاپىر دېگۈزمەكلىك. مۇشۇنداق زېھنىنى بۇزۇۋېتىپ، بۈگۈن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ بۈگۈنكى ھالەتكە كەپ قېلىشى، چۈشۈپ قېلىشىدىن ئىبارەت بۇ قاباھەتلىك، قورقۇنچلۇق بىر ئەھۋالغا دۇچ كەلدى ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بىز قايتىدىن بۇ ئىشلارنى يېڭىدىن جانلاندۇرۇشقا تىرىشىۋاتقان قېرىنداشلىرىمىز، بۇ زۇلۇمنى ھېس قىلغان، ئىمان بىلەن، ئىسلام بىلەن تونۇغان قەھرىمانلار، ئوغۇل-قىزلىرىمىزنى جۈمە خەتىپقە ئوخشاش، ئابدۇرەقىب خىتايغا ئوخشاش، خىتاينىڭ ئەڭ رەزىل غالچىلىرى بۇ ئەمدى. بۇ مەيلى ساقال قويسۇن، مەيلى سەللە يۆگىسۇن، پەرق ئەتمەيدۇ. مانا بۇ سەللە يۆگەپتىكەن، ساقال قويۇپتىكەن، سۈننەتنى ئەھيا قىپتىكەن. سۈننەتنى ئەمەس ئۇ. شۇ سۈننەتنى كۆكۈتۈپ تۇرۇپ، پەرزنى ئىنكار قىلىۋاتىدۇ. ئاللا تائالانىڭچۇ كۇفر بىلەن ئىمان ئوتتۇرىسىدىكى كۈرەشنىڭ خاراكتېرىنى تامامەن تېگىشتۈرۈپ، مۇرتەت بولاۋاتىدۇ. تامامەن مۇرتەت ئۇ. ئەنىڭ ئىشلىتىۋاتقان سۆز بىزنىڭ قېرىنداش مۇسۇلمان دېگەن تۇغۇلغان، ئەمما مۇسۇلمان دېگىلى بولمايدۇ. نېمە دەيسەن، سېنى دەمدۇق ئەمدى؟ بىچارە ھازىر. ئەمدى بىز بېرىپ سېنىڭ ئاغزىڭغا بىر نەرسە تۇتالمايمىز ئەمدى. قىپقىزىل كاپىر ئەمدى. مەسچىتكە دەسسىشى دۇرۇس ئەمەس ئاشۇ. گۇينىڭ ئاغزىغا تۇتقان نەرسە كاپىر ئەمدى ئۇ. ئۇ ئاي مەسچىتنىڭ گىلەمنىڭ ئۈستىگە توڭگۇز چىقىپ قالغان بىلەن ئوپمۇ ئوخشاش ئەمدى. گۇينىڭ ئالدىدا تۇرۇپ ئۇنىڭ دېگەن گېپى نېمە دېسەڭلار، بۇنى مۇسۇلمان دېگىلى بولمايدۇ. ئاي خىتاينى ئېتىراپ قىلساق مۇسۇلمان بولامدۇ قائىدە بويىچە؟ ئاي كۇفرىنى، تاجاۋۇزنى، ئىشغالنى، خىتاينىڭ ئاشۇ يەردىكى رەزىل جىنايى قىلمىشلىرىنى بىز شۇ توغرا دەپ بەرسەك مۇسۇلمان بولىمىز، ئۇ چاغدا كاپىر بولىمىز. سەن كاپىر بولاپ بولدۇڭ، مۇرتەت بولاپ بولدۇڭ، ئازغۇن بولاپ بولدۇڭ. ئاي قۇرئاندا تىلگەن ئازغۇنلۇقتىكى، ھە، ئاش ھەممە سۈپەت سەندە تېپىلدى بۇ ياشادا. ئاش گىلەمنىڭ، جاينامازنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ تۇرۇپ خاتا، قۇرئاننى خاتا ئوقۇۋاتسا يا گۇي. سېنىڭ جازالىشىڭ تامامەن ھەقلىق بىر جازا ئۇ. ھە، كىشىلەر ئانداق دېسە، بىز بۇنى ئاش مەنىۋى جەھەتتىن قانداق ياخشى ئىش بولىدىكەن؟ قانداق شەرقىي تۈركىستاندا زۇلۇمغا، ئىشغالغا، خىتايدىن ئىبارەت بۇ كاپىرغا ئىمان يولىدا بىر ھەرىكەت بولىدىكەن؟ مەن ئاشۇنىڭ ئارقىسىدا، يېنىدا، ئارقىدا، ئالدىدا، ھەممە يەردە ئاللا ئۈچۈن قوللايمەن، ئۇنىڭ يېنىدىمەن. مەن مۇشۇنداق روھىي ئىلھام بېرىمەن. بولۇپمۇ بۇ موللىدىن ئىبارەت بۇ پەسكەش موللىنىڭ ئايەتنى خاتا تەپسىر قىلىشىغا تېخىمۇ يول قويۇلمايدۇ بۇنىڭدىن كېيىن. بۇ بارلىق موللىلار ئۇششۇنى تەپسىر. بولۇپمۇ ئابدۇرەقىبتىن ئىبارەت بۇ ئابدۇرەقىب خىتاي. ھە، تىلىنى تارتىشى، ئۆزىنى ئوڭلىشى، ئۆزىنىڭ قايتا تەۋبە قىلغانلىقىنى، ھە، جاكارلىشى لازىم. ئەگەر ئانداق بولمايدىكەن، ئابدۇرەقىبتىن ئىبارەت بۇ جىنايەتچىمۇ جازالىنىش ئالدىدا ئىنشائاللا. بۇ موللىلار، يەنى شۇنىڭغا ئوخشاش بارلىق موللىلار تىلىنى تارتىشى كېرەك. بىچارە ئۆيدىن چىقالمايۋاتقاندۇ ھازىر قورقۇپ بۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن. ئاللا تائالا قەھرىمان يىگىتلىرىمىز قول ئاستىدا جازالاشنى ياراتقۇسى چىقىدۇ. چىقماي مۇمكىن ئەمەس. ئاي، ئۆلۈم ئانىڭغا شۇ جەھەننەم نېسىپ بولىدىكەن، بۇ بىر شەكىلدە چىقىدۇ، بىر شەكىلدە جازالىنىدۇ. بىز ئاللادىن بۇنداق بەتبەختلەرنى جازالىشىمىزنى، جازالاپ بېرىشىنى ئاللادىن تىلىشىمىز كېرەك. ھەققانىي قېرىنداشلىرىمىزنىڭ، ئىمانلىق ۋە ئىسلاملىق ھەقىقىي مۇجاھىدلىرىمىزنىڭ، ھە، مەيدانغا كۆپلەپ چىقىرىپ بېرىشىنى، بۇ سۇباتلىق قەھرىمانلىرىمىزنىڭچۇ ئىسلامنى، ئىماننى، ھە، ئۈممەتنى، مىللەتنى تەمسىل ئېتىدىغان ھەقىقىيچۇ، ھە، مۇجاھىد ئىكەنلىكىنىچۇ، تونۇشىمىز ۋە ئارقىسىدا تۇرۇشىمىز، دۇئا ۋە سالاملىرىمىز بىلەن بىرگە بولۇشىمىز لازىم. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەقىقەتەن ناھايىتى ياخشى پىكىرلەرنى بەردى. ھۆرمەتلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ بۇ قېتىملىق يېڭى بىر قېتىم ئۆتكۈزۈلگەن ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشقان بولدى. ئىنشائاللا، بۇ يەنە بىر قېتىم تەكرار شۇ قېرىنداشلىرىمىزغا، ئائىلە تاۋابىئاتلىرىغا سەبرى-تاقەت، شېھىت بولغان قېرىنداشلىرىمىزغا ئاللاھتىن رەھمەت، ئەجىرلەرنى تىلەش ۋە بىزنى شۇ ئەجىرلەردىن ئاللاھنىڭ مەھرۇم قىلماسلىقىنى تىلەش بىلەن پروگراممىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. يېڭى بىر قېتىملىق پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللاھقا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى. ئىلاھىي تەجەللى قىلىدىغان بىر مۇھىتنى بەرپا قىلىش ئارقىلىق دۇنيا ۋە ئاخىرەتنىڭ بەخت-سائادىتىگە ئېرىشىشىمىز لازىم دېمەكچى. جىھاد دېگەن نىيەت بار ئىكەن، ئۇنداقتا جىھادتىن ئالدىنقى تەييارلىق بولغان ھىجرەت ھەم مەۋجۇتتۇر دېمەك. بۇ جىنايى قىلمىشلىققا قارشى تۇرۇشتىن ئىبارەت ھەققانىي كۈرىشىنى دۇنياغا جاكارلىدى.